لاتاني هي نسلادي وطاسم تزلاتي نمكني دنيغ دي راديو نيو ميديا ذا سمكتي تجميلتي يدي رد فلس يعفور بوين سلادي تزلاتي نيشنا لكدون ريكو ماسياس فرانسيس كابريل باتريك بروال شارل ازنافور ماتو بلوناس فلس يعفور بوي شاب خالد شاب مامي ذا غني نسلاد ازلاتي شنا لكود فرحات مهني ثورا نسلاد ايلونيس ايت منجلة تما كنت رامو السنجينيا أقلاغ راديو نيميديا أهليس يركل إروح إي تذويلين المندن يدير فلسيع فور بواتاسي داغيفكا أطاس إغيس سلمذ أطاس إغدي جان ذلوين أسنا الرطال الخير إذا غيفكا نتقند الزيخني وين يفغن الحد أدي زوير سفت ذا نكوني ذايقين إدي سوين راديو نيميديا يليون أثنى رسام كانيس يليون أسنفك أزاليس وقلاغ ذاكي نغد تجميلت سريد سي راديو نيميديا يكوني نتصوضن سي ماري كان تن مرتي ويد تي دي قلن يدنا غساقي نختارد يو تجميلت ادي لي سريد سي مونغيال سي كندا لكود مسا تسعدي تات حمودة ولاد متات ديوث نت مغناست اك قدشن ذو قنر ديوث قريم زورا اك بوين يدير غر كندا غير مونغيال وتسعدي تسعة ربع تفسوت إيجلان دي مونغيال يالمرد يرزو يدير فلسيع فور بوي دايما تتهجا دي نتاتي تيتما قارن غارو نفاقا لا يغبوغ دي نتات إيكتدون يدس سكلفيس أم نتات أم ترفاتيس أساقين أتان سريد يرناغ يوكن أولد نتات أدي لين يدناغ أدفك تنقيتي ناس ودينا ولي غف يدير فلسيا فور بوي تسع دي تزول فلام دي تزورا امينيغ ايقر بوي جامد البركة ولا تحميني تمي فصل ايقر بوي جامد البركة ايقر بوي قبيلين ايقر قبيلين ايقر حملان تي قبيلين ايقر ذميت سن ذميت سن ذميت سن لكن ملان يدير ماشي يقول واحد لس يدير تبورت قبيلين تكنت الله تبورت تمازيغ تكنت الله أم دينار تل بيفتا في العربة يكا بشا دينار في يدير نكين استمالي وفي دار الغارة الكندا إمي يدير يتروحو دي ولشنا يمقرن يتروحو دي الكادر دي فستيفال داكي دي فستيفال مونغيالي أنا دي نوي دافريك ما لي غران فستيفال في دي تساويد يدير العمارة دي تكود يقبل لي كنادية دي تساويد دي كنديين دي تساوي نعم مين لي كنديين دي تساوي دونك يي دي ما دي سيرفيكي دونك تروحوا دون ان كادر كولتوريزي نعم avec des canadiens des québécois etc نعم اللي تساهم لي ميزيسيين ناس مال لي زارتيستين ناس ما يحمل يحملك كي يساعدك كي مثل عمسيس ذاكي رباح الغاني تنشك أصواتات تورتي دنرنو تورتي دنرنو تسعديت الغاك اللي كنت دوكول أما الله يغفر أما كيان بلزي غفر من الكلية يدير اليوم الجازي أشان ديني غريح تسبري مانيس القيمة اللي كنت سايوك ستنغان ستنغان تحتيس معنى ما تولدك يا بالعبد أمشي ما ذنك نعم أوري السماء عري مانيس أوري السليلي مانيس أوري تسكي مانيس سلقي ماني وكنت ساكي متولد خير اللي زادش تسليلي وكي مانيس نسي قلنا اللي تساعد يلقى عاكين يوم نرقز يحملين أكو الغاشية يتقال دارون الغاشية يتسكي يسمح سيساس ناس تهضر ضفة نمبورت كوا نمبيسل ويحقر على العباد هذا كيف يعد شبنا تصفص لي يدير هذا كيف غيرت الدينة غاني الغاشي بقل في السنارة خطر ما في ناس والد كي يدير سي ان فينومين دو لا شانسون كابيل سي با كاين ان شانتور سي با دير ان شانتور نعم غير ان ارتيست وزعما راه الدنيا هكا دن مهل معنا ما تولد لا بيرسون سي اون بيرسون humble, plein d'humilité, tellement gentil, à tout le monde. كاين يا باسك كاين غادي لايروبور نروح نحنو رجع ذاك النهار. يزوارد لميزيسيان سميزا بدو السنارة.
دونك جافي يو بوكو سبار هضر عليه ديال السنهار داك كي ياكل في الخبايل ولدي كي يهضر لنا كافيه انا وسكواس انا وسكواس سيدي دراوي كي انا تسعديس كاين واحد اون دومي واقيلا اون دومي تغير كاين ها نعم اها بغا نقول هو يتساوي جوايا حكي غاس يوكي نقدر ندي باغي على يد ديال فوالا بغي يخدم من قبل قال لي j'étais un peu déçue du comportement de l'Arbaïn Ndekia à l'époque. Il faut pas écouter. Il n'est qu'à mes débuts. Il n'est qu'à mes débuts qu'il n'y a de même. Nous, les Français, il n'est qu'au départ. Il sera dans le hal. Il n'est qu'à par la suite. Mais voilà, Ndekia, quoi, il voulait en venir. C'est pour juste dénigrer la personne. Et les gens ont mis des droits, tu vois, quelqu'un m'a dit, ouais, c'est avant. Et les gens ont dit, ouais, mais c'est le caractère, il y a une tachère, il y a un coach, il y a un coach, il y a un coach, il y a un coach. Ce sont les gens qui ont dit, ils sont les gens qui ont dit, ouais, c'est le cas de la vie, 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 c'est le cas de la vie. يوكن أولادنا تاع أذي لي يدنا ديفك تنقيتيس سريد صصوات راديو نيو ميديا وقبل أدي أوض رباح بغي غاد فكا كريس لن طاس بودي دي قارن تان يدي رادي تومضال دي فرنسا دونيني وجد راديو تروتوار مازال ودي فانران أندري مضال يدير تساعة أجيني هاتان تواشلتي صدغا يليس تانينا سرسد يوت لابيتيسيون قلاغ نخدميتي دي فيسبوك يوكن هادي روح هادي تومضل دي ثمورت ما يقلن جمع دطاس لي سينياتور اثان تمورت فرنسا اتعرضت خدم اينو مزمر يوكن اتصوض يدي رفلس يعفور بوين سكل الجدود هادي مضل يار ايمولانيس دق وكال الجدود يسمين هادي ون يكحمل النطاس اتاس ثمورت ويقسر من هادي كفون دونيتيس نيغد دق وكال نيمولانيس ستان اجمتنا رباح يكشمد غرغونا الزول ان صوفي سيخ و ايقر بوي جي وند الفاركة يدير تير حمر بوي الزول اسلام انتي اللي ميش عن قصة اقلاغ سريد اقلاغ دي اقلاغ يكن سريد دار وصوت سير مسنجر نعم اوكي غير سيرينات غير سيرينات بلاتفورم الا ذا راديو انا كون ديركت انا Ah ok, moi je pensais que c'était une plateforme Zoom, Nier Jitsi, Nier... Ah là. D'accord, ok, c'est Messenger, il n'y a pas de problème. Oui, merci. Merci à Radio New Media, et merci à vous de la vidéo que nous avons fait notre année et notre année. Ah, c'est بالطبع نعم ثاني هنا هذاك فكا الصواد دي تزوران ميكتشيني ميس عمتيس قدير زريغ بليك اقلي كون دي وتواغي في قغلين فلا ما غير كلي مشا خنويس وشولتيس اكثر يروحا ونيو نوع قال نتواشولت ميلا دي تزورا سعيد خريس نغفت مضلتيس نغم زال ارتورا ولاش جديد انا لا انا جوسكا بريزون في كيغيد Elle met les informations qu'il y a jusqu'à présent viennent des Français, ben c'est la volonté de ses enfants, d'Adlaouis, qui a décidé. Bon. بصح يلي ستن تخدمد une pétition, شجعتي ديال الكل. Non, c'est يلي, c'est une pétition خدمتي دويا. Sauf que la pétition est guide خدمتي دويا. Tu peux pas faire une pétition, bon, tu peux faire une. نكتيني دي. سمحي كيني تيني دتفاق صغور تاني ناشريات ماشي نتات تانينا تانينا دي اللي سوي ايه تاني ناشريات كيني لا بيتيسيون يتسر صادي فيسبوك تيني دتفاق صغور تاني ناشريات نتات اي سينان بلي كتان يدير الى قصدي تونظل دي تمورت دايمي ذايا كي خطر نكيني نروح غارا سرسا غيسمي ودنا علمي ولا انويتي دي سرسن وفي غيورا ثاني نشريات حاشا ما يقلا ظل بعض نظن اكس خدمة نسميس جو بونس با ثاني ندخل ما ينفاكي باسكو خاطر ما ينفاكي ثاني ناكلي ماس كي ديسيد يعني لا رويس وانا نطلع عندي فرنسا انا ندخل من لابيتيسيون اوكي باش تبدا باش يتواصل ديزمون
Et puis la pétition Yagi, bon, c'est bien, et c'est pour mettre un peu de pression, c'est comme supplier, parce que quand on ne s'adresse pas à une institution, tu ne t'adresses pas à un gouvernement, tu ne t'adresses pas, tu t'adresses à une famille. Je fais la pétition à chacun d'une famille. Donc, c'est des décisions, bon, ils ont leur raison, Okay. C'est écrit Tanina, normalement. point, Shuriette, deux points, Idir doit reposer auprès de sa mère. La pétition est guillée, mais la pétition est guillée, mais je pense pas Winna. le Ou Cersei. considérant, mais parce qu'il y a personne qui s'oppose. Hanan. Ce n'est pas le gouvernement français qui s'oppose, c'est pas le gouvernement. Au contraire, le gouvernement algérien, oui, je ne vois pas où m'a la pétition imanite. J'aime bien la pétition imanite, parce qu'il Edwina. va essayer de s'entraîner. Mais tout aurait très bien, tu sais, la volonté de Badawi, la volonté de la famille. On aurait voulu, parce que c'est sa volonté. Les Français, mais qu'est-ce qui sera, tu sais, sinon il y a des c'est la décision de ses enfants, et puis سلام ارثورا مازال دفكي نرى عزم زنغ لدات من الميت ومضلنا non, il n'y a pas de date, ou la date, pour l'instant, non. C'est seulement des Français, mais il n'y a pas de date. On espère que M. Becker, d'ici là, ديسمور نسلامس ادي سعود تنطلتي سي لقني قلقني خطر نتا العمر يزقيل يا ذرقز بوثيساس الواجب يستي من اخدميث نسحسف يغليد كي تغليد ثمتسنتيس نا يغليد الرواحيس تكون فافا داكي الكورونا ان دايم دانا نزمر نرى اذحر كي يعني نوصل تقرص الكورونا يجي ولا شمن بعد يروح كمان وينا نايا كورونا يجي نايا توالا تسعدي تدنو غال الغرام مدن نكمل مسلي فين يدن تمسلي سقلينا سينا كينا دنو غال الرقمات نعرفه ايه حكوية ياخد تيم ليليث دينا دي الكندا تاس بو دي كون سينارا يدير خطر دي مصدحي دي ون ورقز ودن سبقنا لان تاس ايمانيز وتن توالي راتاس مشا يزقاد في المريق ماشي انت ولا نفس انت ولا يا تاس يدير بلاد يتبلد بلاد قال ستلاتينيس لا لا ماشي في ستلاتينيس قلي كوليس دونك واش صغار مانيس تاري مانيس كل خيره لا يعجب ديك صافا صافا سي كيلكان كي الي بوت دي زوط اش خشي شي تفسو سي Moi, je connais cette démence, ok, c'est un exemple. Je connais cette démence, c'est si bien dit, je connais tout ce que tu as besoin de chez toi, c'est fini la loge, il y a des sandwichs. Mais tu sais, il y a un drôle, c'est une idée, c'est un drôle, la grande table, vous allez manger avec nous. Tu vois à quel point elle gazait qui en a hanine, elle gazait qui en a. دابيك الجزائر تاع شهر سنيا كانت كل شهر سنيا الجزائر يحمل لها الطاسه طاسه مخلط نغتا مقفول يدير يحمل الطاسة دي تشاي يجي نعم كل شهر يبي يحمل كل شهر تمور يحمل شهر تمور يديروا ما تيني ما تشسكسون على تارتو فريز يبان شوي فين يحمل عني لي تارتو فريز انا شو اللي تعطوا فراز قد نزيد في موتي ما راح يقول كم سنين حمزون قاضي ما تبغى سيدات انا يقول يحمل الطاس الشغل كي ويحمل يماس ترحم ربوينا شبحة طاس طاس الفرحي سمرتي لي دي فرنسا اه بهوي بهوي كي راه كان الى قدو انا تسوي لك تقرا كي سافيت نفس ويلي ان مي بوكو دو جون ديسك Il est simple parce que ma femme a une renommée comme celle qui n'a ni idée. L'humilité, la simplicité vont avec. Parce que ma femme a un tel degré
même si vous évoquez Gamidir, même si vous évoquez Gamidir, là, en général. Peut-être que Barnia Smorni, si vous êtes venu à l'intérieur de la Barnia, ou que la chanteur en train, il me semble, il est là où je crois ça, dans la vie d'un artiste. Un artiste, je n'ai pas de carbo. Hamla, tu n'as pas de carbo, tu as 30 euros, c'est même parce que les gars du corps. C'est pas un homme politique, c'est pas un premier ministre, c'est un artiste, le rachid sans zone 7. Mais d'abord, tu es dans le monde, c'est carré barreau. Donc, je pense que l'humilité et la simplicité, ça fait partie du vécu de ces gens-là. Maintenant, une notoriété comme celle de Yiri, l'humilité et la simplicité vont avec. Sinon, il y a quelque chose qui ne va pas. Sinon, il y a quelque chose qui manque. C'est un artiste, pour moi, c'est un artiste inaccompli. Pour moi. C'est ce qui fait l'accomplissement de Yiri, justement, c'est d'abord. C'est Torachi, sa façon de chanter, sa voix, sa musique, c'est les chansons, les paroles et la simplicité et l'humilité. Tout ça, c'est un tout. Quand on met l'humilité et la simplicité à des chansons comme celle de Nizir, et je ne sais pas, il y a quelque chose qui manque. Et c'est ça qui fait justement la force de Nizir. C'est la voix, c'est la musique, c'est les paroles, c'est l'humilité, c'est la simplicité, c'est un tout. C'est ça qui fait la force de Nizir. Monsieur, je ne parle pas des chanteurs de Khlaïl, des gens connus et qui en général, Khlaïl n'a pas à revenir vers Rambin. Mais il a mis la scène à connaître ce qui est fait pour l'attention. Mais c'est qui une défense là? C'est pas un chanteur, c'est un journaliste, il se met sur Jean-François Kahn. Je lisais, c'était journal, mais c'est qui? Parce que merci, monsieur Jean-François Kahn, il n'a pas de faire. Tu continues à lire quand même, peut-être Hamra Mazel, je continue à lire, mais la personne elle-même, après tu te fais une idée, tu te dis bon, il y a quelque chose qui ne va pas. Mais tu veux une personnalité publique, et qui gagne l'idée, le Rachid, là, il va se faire le Rachid, au contraire. Hamra se faire le Rachid parce que la musique, ça me sort, mais des bonnes physiques, mais ça veut dire la scène, il y a quelque chose qui ne va pas. Et c'est ça qui fait sa force, c'est ça qui fait la force de l'idée, je pense. الله يرحم ربي ادم مسلي ولا شغلي فقلي كدا يقيد ناضي نحكي نبغى لا تغني السن يدير سود من نظن يدير مذن ماشي يدير السن يدير مذن يدير سود ميس تيفوا سود ميس نصح خاطر سي سي فري ما سي سي يدير كاين لي شانتور ان جينيرال نحمل السن مي ce soit des cassettes Zik, soit des 40-45 tours, après des CD, après sinon c'est un gala, c'est un gala. Mais la personne elle-même, même si c'est là, des fois, c'est mieux qu'il n'y ait qu'un toile de gala de Hamlot, parce que même une fois, c'est simple, c'est un maquia. Mais il dit, c'est tout à fait le contraire. Il y a des chanteurs de Hamlot, de Hamlot, de Rachin Sen, mais une fois, vous avez un système de carbone. La première fois, c'est complètement le contraire. Une fois, une belle tête, le sujet d'abord, c'est ça sa force aussi. Vous voyez, le sujet de Mehwan, qui n'a pas le droit, c'est les Français, les beurs. Parce que leur identité, nous sommes tous de la double culture. Donc, double culture, vis-à-vis des Rambin, on est musulmans, donc attention, on fait l'Aïd et l'Hamdi, c'est bien. Et puis, nous connaissons la culture française. Sur le Hamdi, je joue ni sur l'un ni sur l'autre, mais il y aura le Hamdi de la culture. Je me rappelle, par exemple, la religion, on est musulmans, et leur expliquer d'abord qu'est-ce qu'être musulman des Français. C'est pas du populisme. Oui, nous sommes des musulmans. Quoi. Qu'est-ce qu'être musulman des Français? Qu'est-ce que ça veut dire être musulman? Est-ce que c'est seulement ça ton identité? Est-ce qu'être musulman, c'est ton identité? Il a aussi de la nerveuse parce qu'il y a des Français. Tu ne peux pas t'opposer à ce qu'il y a des Français. Tu ne peux pas t'opposer à la société française parce que toi, tu es musulman. Je fais un rappel, vous êtes en train de vous marginaliser. Il n'y a personne qui t'empêche de vivre ton islam, ta religion, des Français. Mais ce n'est pas avec ça que tu vas te démarquer vis-à-vis des Français.
les salaires nous disent, mais je suis musulman, il y a quelque chose qui ne va pas. Donc tu vois, la force de l'idée, c'est aussi la pédagogie. Comme il explique ses chansons dans mais c'est de la pédagogie qui se fait un le discours de Sindhu, quand il parle de sa mère, des femmes opprimées dans le monde entier, c'est de la pédagogie, c'est la langue, c'est la langue véhiculaire. Tenmerci. سيد تيغار خطر من كل تمرت ندار يروح ماشي حاشي القبيله راه شنو لا القبيلي يغني روميا يغني البلج لي سويس وينات لي كنديا الا قاسنا سني مسلي ستو ثلاثني وزن دي سفهم ذا شادي شنو ماشي كنديا لي سو غيتاريس ادي غني هذا صفقنا دي صوب ولا داك ذي ثمورا يربحني نازورني مقرانا وقبل شنو انت زلاتين تقصيرا لك ذو زايز لك ذو البيبليك فهمنا سن ذا شنو راه خدمن من بعد شنو اسم فيديو سار امريكان ويسين على تاكليزيت يبوديو تيدس اذن تات ايدي سفهمن تيزلاتي نيس وقبل اتيدي شنو اي غار اشكو لاني امريكانيين ايديو ساني وكنا تحضرني تمغرا هكا نكوني في مارا نعيد القبيل قلا زوج 1970 وقيلا ارد فيرين توغال ماشي ارز ذات نكوني نحمل كان نشضح دوين مازال بويدارا نكوني ارد دي 1970 على سبيل Et voilà, donc c'est pour te dire que c'est pour te dire, monsieur, la façon de lui dire, monsieur, sa force, c'est la pédagogie, c'est l'explication, doucement, c'est l'aqlikan. Et parce qu'il a les mots pour expliquer, il a la facilité, c'est fluide quand il explique. Monsieur, et puis monsieur, une fois, vous avez votre adorde, il écoute. Il écoute et puis mais voilà, des fois il écoute, mais des fois il ne fait qu'entendre. Hein, mais voilà qu'il a souvent assez imbécile. Par respect, dire qu'il est et puis bon, il entend pas, il voit tout ce qu'on ne peut pas écouter, tout ce qu'on ne peut pas entendre. تنمرثيك ودغا كتشيني مي نخواليك يدير كتشد مي سعمتي ساتيد النعاودي تكلت النظام تقمام دجميع مي مزيث تورا مكني ثميو سنم نتا على حساب تي زلاتيني سديونيك حمل نطاس الزاويات نغلا نو ماشي حمل نطاس الزاويات بون تزيزي كي تروح كي يقولوا الزاوية نسعيو في الزاوية دينا سنطاس يعني كميني سنا غير يتروحوا الزاويه الشيخ بالقاسم الحاج بالقاسم الحاج بالقاسم سيدي علوي بوكو دارتيست اكو سيدي فرونس اوركستر سيمفونيك اوركستر سيمفونيك الزاويه الحاج بالقاسم نعم خاطر ولا ماشي فينا الحاج بالقاسم ماشي فينا انت سعدا لا لا الحاج بالقاسم نتيا ني هكاكي الا داغ سيدي حمد المختار داغني نتيا ني ولاد نتا لناطاس معنا شوري دني غكا اشكو ولا غتي زلاتيني سامتينا في حريت مديتي خدمة في الشيخ محمد دمتينا البيلغيناج نغ الزيارة يخدم في 2013 دوطاس نتزلاتي سيكي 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 لشانسون يجيكو لشانسون يجيكو مرتي دي تروا لشانسون يجيكو مثلا سيكي par exemple كنزور الشيخ محمد et tout c'est des chansons سيكي مولود ما بيش سنتي دي بوين Serge Seguier, par exemple, moi j'ai écouté la chanson des Acacettes d'ailleurs. La cassette des. Les chasseurs de lumière. Avant, c'est Mouloud Mamri qui l'a enregistré. Mouloud Mamri, c'est des bruits. Mouloud Mamri, il a chanté cette chanson-là. Mouloud Mamri, Machikan, bon, je l'ai dit hier. Il te met dans le Mouloud, Machikan de Mierou, Machikan de Mdiaz, et Chino. Enfin, c'est pas Métis Chino, mais le chant est quelque traditionnel. Il y a que Bouznit Chino. Il le Kvifnit. Il le Kvifnit, Gurenti, il le Kvifnit Chine, Bouyet, sa cassette à Guyivir, un gars, un guide Chino, à Kenzora Chef Mohamed, tu vois. Mais c'est le démolu de Bamis, c'est un petit de Chino, de Nzad Archagien. Alors, il dit, en fait, il y a des Yéoudé, il l'a transformé, il est de l'église, il est bon, mais le démolu de Mamis, c'est un petit de Bouy. En plus de la chanson, de la musique, il y a un travail scientifique qui se fait
scientifique, si on peut appeler l'anthropologie une science. Donc il y a un travail anthropologique, il y a un travail d'archéologie, mais c'est surtout d'anthropologie. Parce que ce qui l'intéresse, c'est le vécu de l'Ukraine. Comment ils ont vécu? Au lieu de dire ça, oui, tu sais, c'est un peu de terrain. Et il a la faculté, la belle voix. Il sait où il ça passe mieux. Ça passe mieux quand c'est audio, avec une belle voix. Et puis la musique, il fait ça, c'est facile, ça prend le chichira. C'est ce que je dirais, mais c'est pas la musique. Et je ne plaisante pas. Mais dans l'une de ses chansons, c'est le vécu. C'est un mémoire de. C'est un travail de mémoire en anthropologie. Am hitayeshin zik tewizin. Le gatahat khadagik khanash le volontariat. Nous connaissons qu'on reste tewizé. Mais M. Jina qui est M. Jina tewizin, c'est de la culture. Et il vient dans l'île d'Itarchtagi, la musique again, il a même enregistré un fond de musique au frigidaire. Mais il l'a fait. Il a fait parce qu'il a trouvé que dans le bruit du frigidaire, il a aussi des maladies sous d'eau. Parce que c'est un son. Le son, il a la musique d'un jour. Les sons, un frigidaire, il sait que le son, il l'a enregistré. Et puis il a doublé, il a fait, c'est une doublure. Les masques gays, c'est une doublure de musique. Et il y a la scène, je mets le bruit du frigidaire. Voilà, ils sont complices, mais de Rahmoud Mambi, bon, j'allais dire de son vivant, parce que j'ai l'air de Rahmoud. Mais de Rahmoud Mambi, c'est qu'en français, quand il venait de l'université, la Sorbonne Irachon, il y a un passage obligé chez Yidir. Et ça ne discute que de culture. De chez Mernet Daouine, je dis, de chez Mernet Daouine, c'est de toutes les régions d'Algérie. Parce que l'objectif, ce n'était pas seulement la Kabylie. Mamri migrant là, du Gourara, c'est pas pour dire Monsieur Buscadine, Gourara, c'est le Kabyle. Parce que Dimazira Mara, il y a une discontinuité géographique, mais il y a une continuité culturelle d'ailleurs. Voilà ce que voulait faire Yidir. Et c'est l'antarchnik, de Wachal, il a le gaz. C'est la foi politique et culturelle, c'est la guerre. Donc le travail qu'ils ont fait, c'est يبغى دير نو سليم سليم نتياني دويغتياني يوك الساقية راديو نو ميديا سلفر حذا مقرانا مكني دنيغ أرد دير نو سليم غرغنا يبضو ديا كان عسلامك رحاتي دير نو ثاني ميرتي ما تسعدي تميتي دير نو عسلامك زولة سليم عزونا عصوني عزول في العون تن مرتي كتشيني داغني غف تجميل تستريب دي راديو يعني تن مرتي من وكي ما شكال بسيف الله سولها مش هذا سنكسي قوات نلو سموت ثوالات ما يقلا راديو يعني دا دير على يوكا في دير ولاش فنو دا دار مش هاد كسمي كوا هذا يسرهم الكوا اسنقضى اسنقضى عبري دارت يني ثوالات نخطي ثوالات يكشب On a fait la zone parce que tu as fait la résidence. هاتاني هي سليمة نصوفي سكولاي كتشيني ثاني دورنا ذا شارع غدا نيض غفي يدي راه تيرحم ربي عم كي تسنض ممكن جي جوست لاكازيون سنض ولا عرفتي اون فوا لي دونيتي وتقرا راه عندنا الناتية النية وتولى ضرايا الكل دونيتي كالاتي ود قرار دي مونريال يتملل لا كي انا قرا سكيتو سي با المومون نعم خاطر كي نقرا في رقوات السبيكولاسيون في رميد روحي ولكن كسنا سيدت كنا في يانين سنة في يانين جي جوست مون نوت دو لو بوا جوست اون بوا لا مش نعرف مي سا ما ماركي نعم شو
فهمتي قلنا اش ميكو هادشي ديال اليوم ولا انت شوف لا يحكي اذا سالي مثل دي جي اسكا لا صديقك ستشغل الجي اسكا كلس خطر ماتي لي دي جي اسكا توسنا ذاك حمل المد نتوغالوض لا دي مش طاح من يعني قدا دي مش طاح انا نكمل كلامك دي مش طاح انا يا رب دخل جرب بك دي مش طاح دي بساسة شاعر حمدي نخ باكي الما ماركي زراتي انفوا الما ماركي اللي مش طاحة اسمي قواتسة تاني من ميكات والله جي بوليا دو غير اضروحة جيس بول اتزرف شغال نوعي من حشح شوية اندو كالي واسماعيل مالك يعني متولا كنية كل اقتاس نخطي يا بمجد نها طريق تسل كسكينا ما ماركي دينا شجرت ايه برد في ولا شانتر غرناس مستحيا اتي ارحم ربوها رابعة كدي مشتيا قلت وامل بلي يدير ديونر سمار ماري مانيس نعم ادي احكو افتاحيا ادي احكو افتاحيا مثلا pour lui c'était géant c'était à quelle heure non je sais pas non moi je sais pas je sais pas نحبنا بنيلي كل شيء هذا أركبنا الجول مبدئيا. هني. وكيف خملنا ل petition وكيف خملنا petition. أقلي زوج رغتي دولاد نكينة. وفي غيورة تاني نشريات إني عاصم نتسد. هالمي تريد نهدر في اللاس ضغة. نعم. أيت مثلاً لقد نيلت شوية سرس نقل نقل مقاكي في قرار. نبدي سجل ربيع لفامي. إيه. يتاني نشريات ويتيلات. Dwina, alors une pétition Igoren de Guinée Yura sponsor www.facebook.com/tenina.chriette2. Idir doit reposer auprès de sa mère. Deschoud le معنى. Est-ce que tu auras un rabais de ce matin du conseil? Ok. Mais c'est juste pour dire qu'on est lancé la pétition. يدير الى بارتي ان طول مون نعم سوينينو ما تفرغ هذا الطلب كوتياني دو تو مون كور هو هذا الطلب كوتياني اوكي نعم ماتكس بما ولا نس وجمع راز فوق كونتر مو اضرح سن لا يقل سن ضربات نتاع دنا سن خرج الشيطان هو السبار ذاكي اكسيتيرا ماتك لونسي بون بيتيسيون نكيني غير لا دا شو فهمه غان فهمه بليك دي مولاني سيك فغان اتمض لندي تمورد فرنسا تندى في الجال الكورونا يجي الكونفينمون وين نظن اونز ميرارا نقدمايا خد من دلا بيتيسيون وكنا تصيودن سمحني اولي تخمل لابيتيسيون ما يدكني اولي تخمل لابيتيسيون تخمل كنا يكومينيكي أخبرنا كون مني كده إن أنسلسن وانا نكوني لا فاميلي نس نبغى دي الفندة دا اكسترا تغير لا بيتيسيون لا سيخسر لا بيتيسيون دا شد نات نات بليك ما يلينا تاس لي سينياتور ات صيودن نوم بعد ماكرون هذا يقبل وقنا تي صيود ونقرا بالشود كي نحنا كي مقنع لا لا قد نمسلي لا قلق قلق سريد صواب يلق مدنا الزرن ماذا قلا سيت اون فوس بيتيسيون سيت ان فو كونت دال فادي دي كريين الكونت سيسم جلس يدير اي وقنا دي استغلظ الغشي الى قان زره ثاني كني عيني تزر صا قليك سخت خطر ترى ميدي شكثوره فغير كان انزر كنويك قربن غير توشولت كيدير كنوي دار ديينين هاته كيني بيرسونالمون ما نعم المهنة تانية، أنجيلا دسنيخ
Est-ce que je vais te dire maintenant, en général, je suis dina. Il n'y a pas de problème, mais il y a un point de garde. Quand on est prêt, on a accueilli des gens à son image, etc. Quand tout le monde ne dépend pas de nous, c'est sa famille qui va décider. Nous venons à gérer ce qu'on nous connaît, mais nous savons. D'ailleurs, ils essaient de rentrer en contact avec la famille, malgré Ifre Douawel, Bélier des Français, etc. Juste de corriger, ok, d'aller corriger, corriger, d'un manière ou pas. Oui, Ifre des Nets des Français, mais ce n'est pas 100% des Français. Officiel, il n'y a pas d'officiel, la caravane n'a pas de chèque. Jusqu'à ce soir, des Français. Jusqu'à ce soir, des Français, on verra demain, peut-être que, je ne sais pas, peut-être que... Mais ça, les Guatianais sont en train d'activer même le maire amené au comité de village parce qu'ils vont arriver d'Aouine, ça vient. Après, il y a des choses qui ça nous dépassent. Vous aurez un guillemets, vous aurez un peut-être le chariqué de rêve a des conférences beaucoup plus, mais ça, c'est un peu plus, Jusqu'à samedi, ça jusqu'à ce soir, le matin, dit Sagui, bon, les Français, hein, la décision a été prise, mais c'est pas coulé dans le temps. Peut-être que, parce que peut-être, je sais pas, peut-être qu'elles vont changer d'avis, ah, peut-être qu'elles vont écouter cette pétition, peut-être. Voilà, mais Belek avec Arvoyen, on zara là. Belek, est-ce qu'il y a demain, on va voir la. Est-ce qu'il y a une modèle? Si pour ça, il est sauf, le hal, un guide comme des statuts de la page Facebook, dis donc, un guide de rire, Hamid Chériat. Hamid Chériat, il y a roi, qui est dire, il y a dire. Hamid Faham, deuxième année. Moi, je pense, on a une idée. Il y a dire, toujours vivant. Hadjanon, on se verra, la chère Adnerno. Les seuls habilitaires à dîner, ça, je crois que la famille se dirait. Demain, est-ce que c'est pas coulé dans le temps? Est-ce qu'il y a un voilier? Et Chaleva, tu me suggères de signer la pétition avec notre mari de signer ou la de signer? Nick Seigneur, Nicole s'est sorti de Facebook, on va dîner de la machine, ça clique sorti de Facebook. معناه سني سنيا ما قلا تواشلتي ساقلا نتكا ما ماشي تواشلتي ذنيا ما كنقارن بغير كل يدير ديالي عريدي سي مولانس ايه وي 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 ان شاء الله كاين الفقر من بورت كونس ان شاء الله ندخل سي من اوكي نشكر تمر خاطر ضرب لي قلت لي ما تولى مزرعه ولا بفيديو لا يتسجل صار جون شغل أكني بلا فيفو أكني ما يرى دي روح أكي أكيو ما ننسافة دي روح سيضار نيسا كنا يهضر اللي كدرا بعميس نتي السوس وي بغادي شنو سيد قوتي أمي وقبل برارا تاقي موكي تشغل سيد ربي ماشي الحاج نزمان ممكن يرى لدوينا لدغان ففذا قيني يغير وين ونزمير ران نخدم الشغل لكن يضط كنت مراد درنا كنيا ونحن كنا التمواناج ولا في فومي جو سان كو سنخت تربيع بور موا ولا في فومي جو لو سان إلا كاكيا بلي سنخت نتا دايرة يروح دار موريال جو باي لوكازيون اتوالا باسكو ما غالب سنيت تعرف متوفي بركي لا خالي ياسين مزام شطوح ذا قرود اكتم شافي سواطاس غارثو قنين السن قارو في قلان دي قدوبسينا دي لسيدي ان قارو نزو جلاف وسبعتاش
يدير نوالات سي سي سقدو بسام زوارو نفافي نوفا الميداد بسي غنكارو يتبدي ليا التيكلت ماشا ساقيا ميد سرسن توغني ويني نسمي مزيان يمقلا دقشيش مشطوح يتمشى في طاس طاس غار يدير انسنتورا يا ترحم ربي اه كان انا ضحكو يا شوية في تمزيس سي لا ميم بيرسون دي مور نعم هكا خاصك اكني يبغوا يبدل لهم بعد ديو غالا ديو غالا ما كان يلا مزيان لا با وي يا سي ها تمام il y a une note d'humour qui m'a dit que je n'ai pas de dire ce qui est après des kimels. Après, je suis après des kimels, il parle de son sujet, c'est sérieusement, hein, qu'il soit culturel, politique, mais il y a toujours une note d'humour. Et puis, je suis de l'humour avec beaucoup de finesse. Et des fois, même Zeth, qui a dit que tu vas se faire une idée de la terre, mais tu sais, moi, il se met avec humour. Avec beaucoup d'humour, il va lui dire qu'il n'est pas d'accord avec ce qu'il dit, pour ne pas le froisser. Parce que l'humour, c'est quoi l'humour? L'humour, c'est une vision du monde, en même titre que l'ironie. Donc, une théorie d'Israël d'ironie, parce que pour froisser les gens, il utilise l'humour. Parce que l'humour, mais quand c'est de l'ironie, il y a des hazen. Mais quand c'est de l'humour, au lieu de hasnot. Voilà donc une autre force de yidir. Une autre force de yidir. Ok, voilà, c'est mes cas sont bien. Non. Juste de la gare, les kinder, vous avez mis le nom de la méchante Anoua. C'est quand même que j'ai eu l'occasion de la rire de ce que le surnom de l'année. Après, il y a un peu de temps, c'est le surnom. Donc, je fais le surnom de la défaite. أصدقاء اليوني والقرد الناس ماشي هو ترى وكيف تسميك سيارة كل وديك يدير سكاكي حملة بيض أريد سيارة ما يعبر يهدم أبدي حكوها بريدة بريد أريد سيارة يعني بردة أريد سيارة غير خربان أريد سيارة أودمون سيلم كذي نساء ربح دعنا في الكونفير بس نظر كنية على اكزمبل اسمه سليم تلماني كنية أنا وش نسم بعد السنة مثلا سقفيلت سليمة الكريم وي فوالا يمد سليمة الكريم هكا يسند سقفيلت ويحمل الطاس طاس نيغد ازوران سقفيلت طاس لان لي فامي سقفيلت كو افيك باسكو انا سقفيلت ولي في اي دين وزارة غرام مي ماشي انا سقفيلت في دين وزارة عنوا كان راه هنا باه وي قال لك سي لي ان بروفيرب قالت لي كيبيكوا قال لك On peut sortir quelqu'un du village, mais on ne peut pas sortir le village de quelqu'un. L'idée n'est pas sortie du village. Il n'a jamais quitté. Hein, et français, je pense, c'est un parcours, c'est l'histoire. Mais sinon, il est de ta tête, même Gohami, sa façon d'être, sa façon de vivre, sa façon de s'habiller, toujours modeste, toujours. أنا ودقوني قزمنا يديني وزي غامس قسمت دينا نغالا مادياس هذي خدمتي مغريوين دي مونغيال يلتي كلتي يدير ما دي فرنسا ما دي كندا ما دي ماريكان لا سويس نكلقشي ولا غلسات دي لا سويس إذ إجلسا دي نيويورك كيف قليس روسيا دي الفوتو دي فيسبوك ولا ما زينو ميكس عامين دي العمريس واسن في إيكس عام 11 سوكسن يدير يزقى سامبل موديس ماشي دوي نايل سناكو ستيم نادي روحة دياغ الحاجة سبيسيالي وكنا دي خدمة قالانيا وي بيان سور باسكو سي با لا بي كي في الموان سي ما دي روح دي صحرا دي c'est pas un défilé de mode. Ce sont des défilés de mode, ce sont des choses pour présenter
la chanson, la musique, Mmh. la symbiose avec son public. En tenue classique, sur costard, c'est possible, hein, c'est Mmh. pas. Mais ça reste un décor, un costume. Mais lui, parce que lui, il sait parce que pour lui, il faut qu'il se mette. شو مازال يحسب Tu vois, يمانس l'humilitanisme qu'il voyait du lapin, tu vois. مازال هكا مازال كي ما والي يدير توالي شغل اللي مازال دي سداويت شغل هاثان يوليد سور سان كلونيفرسيتي يشنو يمدو كاليس ماشي وين يروحان شغل اوفيسيال صراحة أمين دي روحك هنا دانيا فون 2018 نعم أنا تي دي سنتر فيل راح دكني دي سنتر فيل جاي نك بيس قرن لا بلاس دي زار نصب نوبات راح تستوموبيل كنا راح دوك لا بلاس دي زار أبري باش دي باشتي دي شوز كني دي نعم بات أنا هدر ما نسمو قولي كي يجيك دي بيترين يكو لحوة يجي ناس نعم تستوك سورا ويكيش شيني إني أطري نك موقع نك ولا إني دابوري داس الجين Après, mais il n'est pas mort le sbalagi, mort il n'est pas gêné que là, si le zéro, il dort, mais il n'est pas le gazon, mort il n'est pas le sbalagi, il n'est pas le zéro. C'est ça. C'est pas parce que je me dis que c'est le sbalagi. La qualité. Il n'est pas le sbalagi, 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 il n'est نعم اها تنمرت هكا كي غد واجد يدير نبغى نسينا الساكينيا واجد يدير واجد يدير سي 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 ليميليتي دحيا ولا قرب انت باغ اكزومبل جو بونس كو يسري مالورو لو كان دي سيب اللي كيسقر الغاشي يدير اللي يسمى غريمانيس يدير لا يتكبر مقرف في الشوطه كلها اللي حالينا ويحمي لها الغاشي سا جو بونس كو سا اوري في سون مالور نعم ديزيدي كوم سيلا كي تبغى غدا نقول ولا رابح شكون واش لك ميد يوسف انا عدد يز لي لوليمبيا نفسوس عدد يز لي لوليمبيا Et puis le lendemain, il avait un spectacle à Québec. Le dernier, on devait être avec lui. Par hasard, on a rejeté. Et bien, il y a à Montréal, il y a un petit peu de temps. Il y a un petit peu de temps, il y a un petit peu de temps. Tu vois, à quel point il est si simple et humble. Il y a un grand artiste de Guinée de Sous. Il y a un petit peu de temps, il y a un petit peu de Québec. Tu comprends? Ben oui. Parce que ben un grand artiste parce que c'est aussi une grande association hein, c'est بغي غاتا سعدي تيديني بس نفيق ملال تربع تفسوس تيتي كلتم زوارود وسفيق زراب بلي كتلا تربع تفسوس دينا دي فرانس دي امريكا دي كندا ذا شو دينا خطر لا يو تربع تيل اللي واقي لي سميس دي فرنسا انو من تيلين يدس و دي كندا ميديوسا يزرا تيلي تربع تاقين ناغو تي سينرا الميدس في دي بول Je pense que c'est grâce à une qui n'est pas de Guizan, mais c'est une service qui n'est pas de Kadosh Lava qui était en contact avec cette idée. C'est lui qui a mis en contact l'archichil Hans. Vraiment, il est très gentil. Il a voulu me faire le gif, la culture. Ah, elle est toi, Nathis. رابح كداش سينيرا بوريا وتزرام تاع الصايق يا كي دنا تاع الصايق ما استاوض السريد قبالا هكا كي تجميل تاع دي فرح حاجه كان ديك من غوال كندي لكن لا رياليتي دونك رابح ديجا الناس الناس يدير في مدينه فرنسا الناس بعد انت شي تفسوت مي بدي بولار ذاك يدير Et là, le plus c'est notre artiste, il va voir l'inconvénient, il dit, oh, les organisateurs, lui d'Afrique, vous en avez un, il a rien qu'il il a rien qu'il faut les informer. Même ça, après, mais bien sûr, les dates dites. Tu vois, toi, là, tu l'as dit. Mais bien sûr, les dates dites. Je dis, c'est la réflexion. Ok. On va dire que de l'être, il est un zouarouth ميتي ولا كني اللي تم برام اللي قال لا مرت هذه درت شنو هذا والسين غير ربحتي كنت تم زوارو راس هذا عادي دونيتي يا الناس ريت صواب مي السولة هكا كيا عصانية انعم سليم
نعم دي أرسلتي لي راه كوريا تو هذا الشيء غاسل لي جو بازارات هذا هو كي هكا كاين قال لها نهي شتي شو طابا أو بليس لا فامي تسمي كوا كاكي ها الله يبارك ام يدير ماشي كاكي وكي حد ني غيتو سما دي مصبحي كان كاكي غارو صواد انت وليد دي زلاتيني سملوني سيت منقلت لوني سيت منقلت زيك كان كسنخ زيك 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 قبل دي سعو لوخ كاس غير كليا اور تروخو دا داز دسكصاد اول دك ميسا لما تحس فاض ما دي شنو يشنو لوني سلمي التورا المي التورا مي مقر مي مزين انا ميمز سي زي فولاش نكرت حاش سنا انك سنا تسقمي لوني سات منقلات سنا تقمي ساعه ربع سنين دي العمر تغي ما قربي زي كني ومن بعد ني غد ملي غدي راديو تيسنا تيلتي قلت ما تري الحاجه كي تروحوا للغرس لوتيل سويس وينتين لاتلاس يير كلي مرض نقي ما كنا نتجمعي نغ ما نتقصر لا تروب يير كلي تقصير تصن نتا ها موتي تصن تقدر ودي نتقرا ويا انا ما دي هضر ديني ون وول نغسين ومن بعد دي سوسم ثورة مي مقرة لا نملال 2011 دي تفاس كان يخدم من دقات الجناد ماشي لوني سيت من قلت اني نزي كي قلا نتورا وزري غارة دا شو لا ديفيرونس دا شو الفرق ولاد يدير ولا غتكني يدير ما تقصر دي زدي تليفون ادي هضر اول سن ويتفغر سي السوجي ما يهويا وزري غارة شو ها ثان ايه مد ادنو غل ادنو غل الم مد زي خنين كيف غادي السيناريو يدير مي مزي حكو يا غدي ياك واش خدام ملات في وغا ملات لي زانيك دوت ميلا شو مي تحضر ديك التشيني غيني تخدم من جميع شو السر تمسي نو ماشي ما حضرت سي دي بارتي لي زاني 60 في الجزائر لي زاني 60 مازال بنقول لها اي في انت لي زاني 60 يروحوا للجزائر يزون فيكو الجي ben si mas donc rahma standina des standina des saada mais une seule migration tu sais c'est comme dans Smith c'est le roman ni bunnes qui se qu'en vous me dites ouais Maroc Smith c'est Hassan 2 non c'est pas un romancier Hassan 2 ah romancier comme Tahar Ben Jemuna dans la nuit sacrée un des personnages de la nuit sacrée de Benjeloun, il caras parce que mais de rachir le village ni de rachir de Casablanca moi je pensais que ma langue mazir était universelle mais de bosser une fois mais de rachir le village ni parce que les mazirans le Maroc mais de rachir Casablanca il fait ni d'entendre mais comme ça il était étonné il était c'est la fiscalité là c'est le déchirement tu vois c'est le dépaysement total il était ni que d'ailleurs bon ils auraient bien qu'entendre des têtes d'une affaire mais je pense que c'est ça qui a fait aussi que il faisait déjà, est-ce que vous avez déjà écouté la musique, mais c'est ça qui a renforcé en lui cette identité, l'identité et puis la lutte identitaire. Je suis dans le même pays, mais je ne suis pas reconnu dans la capitale de mon pays. Et c'est de là qui est parti toute la recherche identitaire nivir. Au lieu de se faire valoir par la je ne sais pas, les bombes, la lutte politique, il a choisi un autre chemin, Smith, la chanson. Et je pense que c'est plus payant. Je pense que c'est plus payant que tous les... Ils se valent tous, mais voilà. C'est le chemin qu'il a suivi lui donne raison. Non. C'est Angela Merkel qui parle de lui, c'est le président de la France, c'est les journaux aux États-Unis, c'est la Suisse, c'est tout le monde qui parle de lui, non seulement de Yibir, mais de l'identité kabyle. De l'identité kabyle, c'est qui parle du kabyle, qui parle de Yibir en tant que chanteur d'abord, la voix, l'intellectuel discret, comme ils aiment l'appeler en France, et surtout de son identité kabyle. Donc l'histoire lui a donné raison, c'est 50 ans plus tard. Le chemin qu'il a suivi, c'est la musique. Et c'est la musique parce que quand même, la musique adoucit les mœurs. La musique adoucit les mœurs et ça adoucit beaucoup de mœurs. C'est pas pour rien qu'on dit aujourd'hui que Yivir, c'est un membre de toutes les familles. Parce qu'il est rentré dans chaque foyer, il est rentré avec la musique. Ou le chimaras le slah, le chimaras le tract, le chimaras le wainaran. C'est pas mauvais. Je dis pas que le slah, c'est mauvais le slah. Mais le chimaras le tract, le chemin qu'il a suivi, c'est des sons.
C'est des sons, c'est de l'art, parce que là, ça vient de l'artificiel. C'est transformer quelque chose qui est dans la nature, c'est des sons qui les transforment en musique, et c'est cette musique-là qui vient chercher l'émotion chez les gens. Et c'est cette musique-là qui vient dire aux gens, je suis Kabyle là où je suis. Et je suis Kabyle là où je suis, ce n'est pas contre l'autre, je ne suis pas Kabyle parce que l'autre est arabe ou français, non, je suis Kabyle parce que c'est moi-même. ودي يحمل نعم ويحمل الطاسه تاع استقبيليتي شفيغ بلي كيقولوا شنا راه دي تمرت الما توغال تمازيغ تونس صيف اوفيسيال اسن في توغال اوفيسيال سي با بيان باسكو جي اون ديسكوسيون افيك لوي سور تو سا جوستمون سي بيان سي با بيان خاطر بون سورا الما توغال تمازيغ تونسيف ديال الجزائر سي بيان صاف كو ما يروح حد شنو بالجزائر الرجل يريد صوحة شنو ناري ايرن تاغز ايرن تمازيغ تونسيف هادي روح يا بوكو جون تي حملين ديال الجزائر يا بوكو جون تي اتوندي روح شنو بالجزائر سون بوبليك نعم خاطر باسكو كنظام اسكو تمازيغ تونسيف ديال ليبي Est-ce que ça me dit que la pensée de Melmiken sera la pensée du Maroc ou elle n'est pas en Tunisie, elle a chanté tout le temps. هلا معناتها يشنف ياكي سي زيك تي زلاتي نسمس تصلاط اتوالد باللي كيتناغ غفتي ماديس يتناغ فتو تليتيس لو كنت غار ماينس يناد اسفراتي لي تونسيفت ولاد نكوني ميتين على الكراديو نو ميديا هذا ياكي ايدينا اسن في دلي نتي بورا اسني روح يعداد ودغا خدمنا سين تورني يوتن توزيا اندا يكشنا يوكي وذاك تيحملن زوين هاد واقي ايغور جاي يدير يوكنا ديرو حد شنو دي تمورث لو كان ولا شتا مازيغ تونسيت اي غار حتى لو كان دي شنو على حسابي سنتا يرحم ربي لو كان يروح ادي شنو دي الوقت اني يقلا الحرس دي الوقت اني عندي كره انت قبيلي كره انت مازيغ امزونك ني اينيك شنو دوينيك خدام ماشي كيف كيف ويدو كلارا وواليس لوك ذا شغليس Mais oui, c'était un point de vue. C'était un point de vue, mais je pense que la culture n'a pas besoin de politique pour exister. La culture, c'est quelque chose de tous les jours. Elle se vit tous les jours. Midan Arjo, c'est officiel. Bishkan Chno, c'est vrai, d'ailleurs. إذا نرجع مثلا تمازيغ اوفيسيال باش كان داروش قبايلي ومجالين ولا تي سفورنا كل روما وإذا نرجع مثلا الفني اللي يرجع مولود ما بين مثلا تمازيغ تيني ما بريت وسان لا سي ودي تسالو يا رشتي تسالو يا تمازيغ تمام جو بونس كو سيتي سي بيان سيتي سيتي سون بوان دو فيو يدير يدير لا ريسبكتي جيسكو بو مي il y a quelque chose de vivant un public qui l'attendait qui avait soif d'écouter Yedir Etwalin Zersen pour parler avec lui. C'est-à-dire qu'il a pris de son public. Il a privé son public. Au fond, il a privé son public et je l'ai dit déjà. Il s'est privé lui-même de chanter Lilith Mortis. C'est par conviction. Mais en plus de ça, non, je pense qu'en plus de ça, c'est lui-même parce qu'il m'a se déplacé. C'est quand même, c'est toute une organisation. Déplacer Yedir avec ses musiciens, parce qu'il y a des musiciens de Rambien, déplacer un chef matériel, c'est beaucoup de choses. Pour d'ailleurs, plus l'aspect politique. Quand tu as le des chenoux du Maroc, des Tunis, mais tu as monté ces gras. Mais il y a un aspect politique, il y a un aspect l'oppression, il y a des comptes à rendre. Amen, il n'y a pas de comptes à rendre. Mais ils ont des comptes à rendre. Mais sauf que tu n'es pas le chanteur des politiques, tu es le chanteur de ton public. Effectivement, il a privé son public de la chanson, de le voir, de Baba Inouva, de Je suis en Zoom dernier. Alors que 40 ans, il aurait pu faire quelque chose. Oui, de Rick, mais. Donnons juste un petit témoignage pour nous dire Yedir, il n'a pas attendu deuxième mandat, un troisième mandat de Bouteflika pour faire une déclaration à quoi que ce soit. Je suis arrivé, c'est qu'en 2004, je suis arrivé à la date des années, en 2004, que je suis arrivé, j'ai en liberté, il n'a rien fait. Alors, il a voté, mais je connais sinon Bouteflika, non. C'était juste pour le deuxième mandat de Bouteflika.
ذي 93 يا كان الناس ناوي ذي يحكمني بضلي وانا تروحم اتهني سموت ولكن لاكتني اون 2004 صافي ديال دوزيام مون غادي في الخطيه وي الناس شو حاجه جابنا سيتي ليبرتي نعم 2004 انا الدات اكزاكت c'est une grande partie et donc ça fait que la moitié de la page n'a pas été complète donc ici là le titre je suis à ça mais avant par la limitation j'aurais voté pour dire non pour tirer ça c'est ça mais oui il y a quand même des gens qui agressent ou les mettent voilà juste mais de dire mais gueule ou richement en matériel transif نعم نعم ذي وين نقلان يتعطيلي وكنا دي السفاغ امينوث وذغن نولادي زوج الاف وسبعة يمدلان تفرانين يولا ياكل خلوطة ندي دران لوان النين محيا في ديلان ميار ويدون سعر الكواغض ذوي دي ديوسانسي تموراتي فرانيين يناس نلا فرنسا يجي لو كان ماشي سناغي ثفد لو كان ماشي دارا ويجيني فرانيين تيلو التوضرا غروان دكات بطوراي سوف غد دران ميرني لا فرنس دي كولور ان دان دي جمع ير كلي انا زوران انا دلان ايوا كان اخذ من ماكني دني تدويرت اجيا اش ديني با وي بيان سور باسكو خاطر يدير سيت انيماليست فهمت لي زيستوار ديال في الراسيزم لي زيستوار ديال نوار بلون وكذا زوراق وكذا Il va s'en aller à quelqu'un, c'est une question un petit peu de Français, un noir, un blanc, quelqu'un, ben, tu sais, il n'y a pas de faire des analyses, il n'y a pas de faire des styles qui a des gouards, quoi. Voilà, il y a kif-kif. Il y a kif-kif, on a tous des globules blancs, des globules rouges, là, parce que même l'histoire, il faut dire, Augustin blanc, Augustin noir, il trouvait que c'est déjà. Le fait déjà de dire que Augustin noir, Augustin blanc, c'est déjà du racisme. C'est déjà du racisme. Alors, la France des couleurs, c'est l'un des plus beaux, je pense, hein, l'un des plus beaux duos qu'il a fait dire, c'est avec Jeffrey Orgema. Parce que ils se retrouvent tous les deux. Parce que quand on connaît, je vais avoir des rapports français, on va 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 avoir des rapports français. Donc il y a quelqu'un d'autre qui est plus, c'est un ancien mari de Tantosni qui est un peu dans la boîte. Sony, voilà, l'ancien de la boîte Sony, c'est un spectacle, c'est merveilleux. Parce que c'est deux émigrés finalement, hein. C'est deux émigrés qui se rencontrent, une Rahatil Zahir, je pense qu'il est venu du Congo, ainsi de Rahatil Jeffrey Orgema, dans sa langue, mais il converge, il y a une convergence. Et c'est ça qu'il faut justement, je voulais revenir à ce qu'on avait dit bien. Qu'avait dit Abdi Salim. C'est la convergence, parce qu'il y a beaucoup de peuples qui convergent vers la même idée, vers le même espoir. Ils convergent vers la même quête du bonheur. Il y a un, parce que partie unique, pensée unique, c'est unique. Cool. Et puis justement, on avait proposé, Salim, il avait proposé d'aller de Montréal, parce qu'il y a une radio, il y a une radio. Radio, je ne sais pas, c'était la radio Blendegui, télévision ou l'être, il était prêt à fermer Radio Yanni, parce qu'il n'y a pas la radio. Mais je pense que notre force, si on veut être fort, justement la convergence de Khalil, si on veut être fort, il faut qu'on soit multiple. Les associations, il faut qu'elles aient des liens, les radios, la Khalil, les tatas, qu'on y ait des charges. Et sauf que le but, si on veut, parce qu'on ne peut pas rendre hommage à Yanni pour faire le contraire de ce qu'il veut. Et faire le contraire de ce que voulait Yidir de Tahrir. On peut créer plusieurs radios. Il y a même des guides morales, toutes les associations guides. Mais où faire qu'un ou toutes les actions des guides de Tahrir, c'est pas de la concurrence. J'ai créé une radio, après il m'a lancé à dire créer de la radio, ça a l'air de la radio, c'est pas bien cher. Au fond, le concept, c'est là, on va converger vers un but commun. Vers un but commun, c'est la complémentarité. Il faut qu'on ait la complémentarité. Voilà.
Comme c'est des associations guinéennes de Guinée, je suis appelé d'ailleurs des associations guinéennes de Guinée de Montréal, mais il y a un événement. C'est une crise de Khamessagi, ou des années. Tarzan, Tarouzien. On est en train de fêter le 20 qui nous concerne tous. Alors, dans l'association, elle est libre de créer. Mais il faut qu'on aille vers la complétude. L'union fait la force, mais sinon, on aura c'est de l'union. On sera des faces. On aura c'est des faces et non pas de la force. Ou c'est une dara que tu n'y sonnes pas, Ahmed Waqila. طيب تخدم مايا الساقية أدخدم مع نكشرة روح سدي تحميم أزكاد النوبة كده سعر ونرغ الخير نكوني غالا ميدي بوي وني ون ويضا دي روح ارتمت بورتيسز دي وي وايض وكنا سيغ القلاصة لنيا ويجي دارو ذاهو دو تاروزي راديو وث داغنا تليفزيونات يوث مازالو اوتس الحنارة ارناند طيب اي غار خطر ولا نرى نفع نيدلس لك تغرما لك لا كوميونيتي الكلي جلاندين اها روحا لي ستاتستيك ولا شحال يدري من رد التلفزيون شحال يدري من وي هنا تاني سينات سونيا سينارا تخدم يد ملي يد مكا خدمه اتنسالي لا راديو ني ميديا لي اكزيست دوبي دي زاني تسع دي السنين سي 2005 والسينارا سونيا تلحو راديو ني ميديا هي دات سعي ونض ماشي مدني هاتان وسعي غرس وشا كملا اضغلقا ادات داي ديني اصو في كل ماتيريالين مد لي غراديو نعم امي كمين تخدم ضل لي زيميسيون تليد كمين تليد دي راديو ني ميديا تليد تخدم التدويل تيجميلين ينازورن يشناين 2010 يتليب مش هذا سنة كم ذي 2005 هكا زوج ألف وخمسة تبوضي يدفو أدي علوي تربع سيفاكس نحضر نوي دافريك أسفيد خدمة من نوي دافريك دينا ذي كندا تساول ضيد نروح غن سياقي سيماريكان سقوى سنين بدا نقدش جمع كميني نغتيد كلتي كلت أورت صغور لضيون و ورسعيد نحس ورسعيد تسمين ورسعيد الشمك من لين مدن ميسن اني غاد غلقا راديو ني ميديا يديني نفكد الماتيريالي نمد اللي غراديو فهم ضيد ها تان القبايل النغدا كيك ماريكان كندا كيك خدمن ماشي يدرو حنا دم حامين غير يون الشغل يدير الشغل كي لقن بدل ايه باسكو خدمات اسمها يا سالي Parce que ma soeur, par exemple, ma soeur, tout le monde qui pleure Yidir, tout le monde qui Yidir, notre star symbole, l'ambassadeur, ma soeur, je suis comme Yidir, Yidir, Yuni Gilal. Ma soeur, je suis allé chanter Yaoun Yidir, 420 Yaoun, soit Yaoun Aïnani Nassid, mais qu'on a un mèche Hadi Yaoun dans l'anonymat. Jamais Nassid, où il fasse de joie, où il fasse de la guitare, où il délaisse un couplet. كل يوم داشي نسيخ بس كيو كان يدسي هو يدير ديني وحدس أما كي جبانا كتيري يوت كل يوم وحدس لاسوسياسون نيس وحدس لاراديو نيس وحدس اللي ريت بول فير وريت ساوني يون مي سكي لا نسا دون انتر سي مان سي لا ميوزيك سي لا فلوت لا جيتار لانجستمون سي يون il a des connaissances du français il a les studios d'enregistrement connaissez Wadi Bloqué quand je t'ai dit le chanteur de l'Ukraine, il a dit Wahdez. Mais ce n'était pas son objectif. Parce que quand tu luttes, mais là, tu as dit que tu as dit que tu as dit non, c'est d'abord un mode de vie. D'abord, c'est une vision du monde. D'abord, c'est la solidarité. Si ce n'est pas toutes ces valeurs de la Taqwaïdis, il faut s'éclipser. Mais là, tu rentres dans ce terrain de lutte, tu te présentes, les gens te connaissent. Et si ce n'est pas pour la solidarité, et oublier ta propre personne dans cette solidarité-là, ça n'a aucun sens. Et c'est ça justement, ce qui pleure aujourd'hui, c'est cette valeur-là qu'il faut avoir.
C'est la solidarité. S'il n'y a pas de solidarité, ne pleure pas Yidir. Ne pleure pas Mouloud Mamri. Il ne faut pas, parce que ce n'est pas des noms. Ce n'est pas parce que Mouloud Mamri dit que, oui Yidir, mais Yidir c'est tout ce que le véhicule. Mouloud Mamri c'est tout ce que le véhicule. Quel bien signe c'est tout ce qu'il véhicule, tous ces gens-là. Monsieur Mathieu dit que c'est une note. La première ligne de la colline oubliée qui est le don. Et l'objectif de Mouloud Mamri, c'est la sionnifique la culture anthropologique. Dans un but de commun, mais c'est pas pour lui qu'il a fait ça. Parce qu'il connaissait Wilken Inza. Il dit Tsarouti Kravin, c'est un écrivain, c'est son paromètre. Et Tsarouti Kravin, un type de ce fort, mais il dit Diawil Trigoncourt, Diawil Zerim. Mais c'était pas son objectif. Son objectif. Il sort de l'équipe de France. Quand il dit cette date, cette date, cette chemise, cette date, une colline, la calle, il y a une voyeur, si cette date, c'est ailleurs, si c'est mot, c'est ailleurs, à qui a gâté des crédits. Mais même la colline, tu as dit que c'est Yemanis Arknek. Il y a un chanteur ou X a la force, et X a la raison, tout le monde a été juste, disons, je ne veux pas être de match, mais non, c'est Bellal Salim, si tu peux ouvrir une autre, vas-y, pourquoi tu l'as dit? Ah, il y a une autre, il y a une autre, il y a كيف ولات ترادك سي بارلمان كما اول ما يمكن ولاد درع ما اسم الراديو منو فور خاطر سيلين دانيس بروفيتير خدم ما لا يمكن حتى درتي د سليم هي التيكيت قرا دا مرض الفغي لا كونكورونس وكي تدر غرايك مع الناس الفرح دا مقران اي غير خاطر زيغ القديشي حداين زديقني تخدمو وقلي كذي نادي كندا ايوا كانت تصوض الثغري وتغرض ذا مكني دي نقار تي قنطر ثيرت مورت لك دو مونغيال هيا جيم إنيت الدعرب عني بلمزيتي بلمزي لأن بس كده بلمز ورد حملق شغلني حملق شغلني في كده كاريخينا ويانا كني توجران دي أماج إني أساس مي إد كاريخ لراديو يانيا الصونيا إيمي الصونيا راديو نميديا إيمينيا أنا داشي قلاق داشي قلاق الخماء كمين دي بلا أم كرار الخير بلمزي يعني ني غير روح تروح بندا الا ستيب باي ستيب هاك النقار راك تحفظن امكات خدمات وني غير دعا سيمانيك غطا ماشي دايني سهل ني ميرنيت اللي ديك سيتي دا جديد تبغي ني غير ما يجهد قرويش فازي اه ها ثاني هي اقليك ثورا سي 2013 على الساقي هو اللي روان ديت بود راديو يعني ند نقيم كندنت يمكن ناخذ السونس هاشتاق يكون الميديا خطر صحية ميديا تولد من خمضة كونستا هاشتاق الميديا أرم البرساني كرا أما هاشتاق يكون البرساني كرا نعم تفر أي ميديا أدار دي سجمالك أني دي ستين فورس تزريب شغل راديو الجزائر في لا شين اون لا شين دو لا شين 3 اكا كيقلق ان سعون يوت شضات يوتنا راديو تم قرات من بعد كل يوم دي تمرت دي قلا ادي يخدم اينو ميكزمر اي وكنا نسدو كل يا كل قبيل يوم دي لا في جو سيد واي دي كندا واي انا تسعدي جو سوي دو لافني نرفح هذه اللي تتصل الاسوسياسيون هذه اللي تتصل الراديو هذه اللي تتصل التلفزيون اين يلهان النار
اثنين تاخذ من اين الهان منا هي معنى سمحية تساعدي ارجو سمحية ارويني ايه ما الا تساويل ما الا نوالالن ما الا ندري من ماشي نخدم 50 راديوات السلقاف انت دي 50 يدسنت هكا ومن بعد يوكا كن ملا تاديني انت ويدا ويدا ويد ومن بعد القبايل فضانو زينا راهو ما رافكن نورا الجن ساليت ديوت سفقن تيد ثلها مثبت غا في دارنيس روح ثرنوس دطايض اتسيتيغا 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 فهمت مي اكاكيا خاطر ثالث قصيت اللي غادي ويا كيني ام قصيت نالي كالا كيف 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 هم بعد القبايل ما راه كرها لنا ما راه عيون امينين كيني عليه ما بغا تقبلي تظهر تمرت فهم ضد انت شو تبغي تقصد يلها تسعة متى مزغا موند تي في تسعة تي كيو سانك معناه سلقفت دي سنة تي ست كل اس خدمت دا قالا ايوا كنا ثلا تي في يعني تي في تقبلي دي مونغيالي ثلا غير دي فرنسا تخدم ولادي مونغيال هكا ايه هي ثولاد يلتي كلتي مرات تفهم المعاونة دايما اتروح ذات خدمة ذا قالان اتروح ذات خدمة ذاكا نكني دا شد نقار ادمس بديي وثلها تجهد امي نوالا تينا تفدد غا في دار نيس تينا كني تجهدن تفدد اذن تاتا دي سالي انتياب اسن تشقع لاسانسور نك تاقي تا مغلي وكاقي تخميمة معنى نكوني غلا يسعى سليم الراديو الى قتاس عديتا دار نوثايض رابحة ديار نوثايض ام بعد كيف كيف البروغرام كيف كيف تيزلاتين اتن بي ار تي في سي اللي الناس رصاد يسلي في يدير لك دا المولود و سان دوال انت رغوري ساعه من بعد روح تسنتي دنو ثنيا هكا جيت درا لا ديرنيير فوا كيف كيف اشو غار ما الا قاتلي لا كرياسيون داكي نكيني قرغتي ديال تيكت لو كان دافاغ يون يخدم اكن خدمة نكيني السرسة اضغلقة تساروتي وتراس دونه نكرا ديوني ميديا وغاز السرحة الميوالا بليك اين خدمة داكيني ويتوخد مارا عند النظام خاسو لما تعاند مدن تساسن تاكلن التاوين والهارتي كوال وزاغا ما تبع انت النغلا تعاود ندله دوري مو باغ مو اول سوا ولا السيني تونو جسترين ينا وزري غارة داشو اداسنا اللايفينو ادوالين داشو دقارا اضو حنا تيد سعدين دي بي ار تي في اقلي نون دوميل اين دقار دا صانو يستيد تيلا الا الكوبياج كي دي كلش اما دي شنا اما دي لي راديو اما دي لي زميسيان اما دي لي دانس اما دي كلشي كل يوم تبتدي تشاهد خدام كل يوم تسحال المفتاية كل يوم تتعاون تاعها كي دنيا هكا ذا العيون هكا خرطوم لدغا لدغا كون ويدنا التواغيث ذي ذقيو تدور خمسين شناين خمسين تدوكليوين زيك لانسين ثورة ربعة مغاريوين ذقيو نواس اللي مرت مشاورم وقبل تخدم ما كالوندغيين ون اتسيولم اثان ناس الفلاني داو فلان الا ذا شو سعام انا اقول اقعد خدمه انا كني اقول دي تدونا تخدم تشيني ايتسيتيرا اكاكي انسربح دابور القبايل يا الكل اللي تزرى ما تزال دفير دولار وقاد الناس نيرول هكا ماسك دفاد استغفر الله في سنات باش كن ادي لي ثمغرا الى قام ذا ناس يهكي وقبل لان نكو حمل غرا مرا دغرا دي فيسبوك نكيني خدمة غتي اقوري عدان نكيني صافي هاس قوسي مش قا الانفيتاسيون يفلان ام بعد تسنا غير كلي دي فيسبوك نكيك زوار نكيك زوار مدن اقلان اذا توالي نكني دي فيسبوك اسيني نو الهارد قيمة قخامي ومقار عليه داي اوفي نو اسع دي غدواراوي اور تروحو غار يون نعم لا كيستيون دي سبيكتاكل في كمان الزرزرة اكي بار اكزامبل جو سيتي ليكزامبل دو يناير يافي 5 اسوسياسيون كي اون سيليبري يناير لو ميم جو
les associations, les mais la majorité, donc, j'ai déjà réservé la salle et j'ai déjà né à cette pièce. Regarde, les voisins sont vraiment affichés. Regarde, quelque chose pour le 24 août. Il m'est arrivé, j'ai programmé deux artistes le même jour. Qui restent certains organisateurs, mais à telle et telle date, j'ai un artiste, à telle et telle date, j'ai un autre artiste. Oui. Ils ont programmé pour les deux journées, ils ont programmé des artistes. Oscar. Oscar. اتولد ويرنك مني كمي استربع تفسوسي كواليش نين حواجن كم ازمر دارت فضوضي مني مفسين ما عادش قعد ثلاثة تشطاحي نردة ثلاثة غردين ازمر لا تخل مضاكي انا اشتبه اه نعم اه زوينة نعم Je pense que la vision doit changer, donc elle n'aura qu'un mal guidé. Elle y est, elle n'aura pas l'idée, mais toujours, parce que ça s'emboîte, hein, les sujets qui s'emboîtent. Elle n'a pas l'idée de ce qu'il a fait. On prend les exemples, la radio, les associations, les chanteurs, les tsaouines. كل يوم يبغى يدي ويمانيس كل يوم يبغى يدي ويمانيس باش كان يستخدم القبائل النظام مي ما تولى بيدي سكيلا في الى في الى في اكزاكتومون تو ا كونتر كورون دو سكو نو سوم ان تران دو فير ايسي نو سولمون سا اي سو فورس قبائل دي سانغ نيرون مي او لي دي سو فور القبائل باش كنت تروحوا لنا لاغوش دابور يبو دو قبائل كان شنو يسن يبو دي شناي نيرون دو تر ناسيوناليتي باش كان شنو تاع قبائل هكا فوالا نتسابق سي لا C'est une force, il dit je veux un coulchien à l'esclavagisme. Et non pas parce qu'il se fait un l'esclavagisme. Non seulement il va dire je veux un coulchien à l'esclavagisme, il va dire je veux un coulchien à l'esclavagisme. Il a Patrick Bruel, Charles Aznavour, Enrico Macias, Maxime Le Forestier, Karel Matessa, les Cossais-Nés. Et les Cossais-Nés, je suis nouveau. Voilà une force qui travaille pour une culture. Il ramène d'autres cultures pour chanter sa culture. Nous, C'est pour le chanteur lui-même, c'est bien de rahra bahas madishno, il a cassé de rimad de droh, il a cassé les gars-là, et on est là pour les aider. La culture, je m'en vais, c'est oh la meuf qui est restée. Mais j'ai entendu des gens, j'ai 50 dollars l'idée, la même poussée. Il y a déjà 50 dollars l'idée. Mais vous voyez, le volant de chez les bouillés, les bouillés de 50 milliards, il est dit pour la culture. C'est des milliards qui bouillent, mais tu vois, en termes d'argent. Mais c'est en termes de visibilité, c'est des langues d'or des poètes kwaïdis. Tout le monde parle de Ségué, mais dans le kwaïdis, il dit, c'est Sindou, c'est Vavaïnouva, c'est des associations, c'est psychologique. C'est Vavaïnouva, ou Midnaskan Vavaïnouva, c'est il dit, partout dans le monde, des Maritiens, des Arvinas. Voilà les forces qui travaillent pour une culture, et ils travaillent seuls. Voilà, ils travaillent seuls, c'est une force. Voilà une force. Et c'est ça qu'on doit, on doit célébrer ce guider, madame Ture ce guider, on doit prendre exemple. Et non pas pleurer guider parce que la personne physique est morte. Parce que Mazel donnait tout ce qu'il fait là. Si on veut que guider se perpétue, la mémoire de guider se perpétue, il faut perpétuer ce qu'il a fait. Et non pas la personne de guider, cela guider, c'est ça, la limite, c'est émotionnel un jour. Mais la culture, c'est tous les jours la culture. Et c'est ce qu'il a fait qu'on doit perpétuer, et non pas la connaissance,
le positif, il faut prendre le positif. Quoique ce mot, ces derniers temps, je suis esquin, positif, mais il faut prendre le positif de ce qu'a fait Yves, de ce qu'a fait Mouloud Mardi, de ce qu'a fait Ferraoun, de ce qu'a fait, de ce qu'ont fait les gens qui veulent du bien pour leur culture, et non les gens qui veulent s'accaparer de la culture pour eux-mêmes. قلعنا يا خي رباح نسلا يدير يناد بليك حسين يتحمد ذات يرحم ربوي يفكا ياسيو تسفيف ثون كاسات يجمعي تغر غرز وزري غاني مسلا يقد غف تسفيف تاقيني وداشو اندارا دقري ثورا عمي يدير ذات يرحم ربوي يروح اندارا دقري لكاسات تاقيا خطر اسفرا نغ امسلا ينقيا إلا قد سواشنو نخطي ايه كيز دي كجينيش ان بلاد دي لا بروميير فوا ايتي ملال ان بلاد ولا كليمون لا بروميير فوا دي لوزان نعم سي نيش بور موا سي نيش بور موا جي ايتي ميم انتيميتي تو فوا تي رونكونتر ان هيستوريك دي لا غير دالجيري تو رونكونتر ايتي ميم نيش دونك ابري دونك لو فيلو دي غويكا كجينيش انا بارلي بوكو دي باسكو سي ايغنورانس كولتور اوسي ايتي ميم نيش دونك اون كومونس ا بارلي دو بانتور دو بانتر دو موني دو Et c'est une technique de dessiner d'architecture, il est joué en ce moment. De Vinci. Bon, ça discutait beaucoup de culture et puis il lui a proposé les chansons yéguées. Mais c'est des chansons qui, dans ces chansons, il y a beaucoup de religieux, tu vois. C'est des chants beaucoup plus religieux. Ok, ok. شغل تذكير ايه وزري غير خطر تيز لاتين خطر تيز لاتين يفكان يفرحات تيز نعم خطر بغي غسلا كيني بغي غزرا دا شو قلن داخليت ثربات نجور جيران شنا نخرا فرحات يشنا ثلاثة تاكفاري ناس يشنا يوث بغي غزرا يدير دا شو سيفكا باش نوالي ما قلت تيز لاتين تيغلناويين ناضين النظام De ce qu'il m'a dit, c'est des chants religieux. C'est des chants religieux que vient d'Arc. C'est possible. J'ai pensé, c'est pour ça qu'il les a pas. نعم يدير ثان ديون يكشنا نفس سرتيت يشنا فو مزرو يشنا فطاس نتغاوسيوين ماشا ارس بوسان مازالو نسينارا ذا شوت ذا انوي كتبع ذا شوت تسرتيتي سنتا لا كولور بوليتيك نيدير وتنسينارا ذاشو قديه الدار كتشيني ما تقصير ما فينش تا لا كولور بوليتيك لا كولور لا بارتي بوليتيك لا نتا لا كولور بوليتيك ينس يدير لي خدمات ولا نحسب سو كي شانت سو كي في ايه اتولد بليك اتولد يدير لي اون بو الى لي ماشي ا بي الى لي دو بي دون لا مودرنيتي سو كي شانت il le vit ce qu'il dit il le vit et même ce qu'il ne dit pas يدي باغ اكزامبل تاسي سي قال بوكو يمشي كي يقول شنو غاثيري لا مريض يشنا حمر طاوس لا زوينا مي كمان مي دون لا في دو تو لي جور لا سا في دو تو لي جور autour de sa famille parce que قال لينين لونيفرسيل il commence de chez moi tu ne peux pas chanter l'universel il y a mais le gramik tu l'as pas l'universel dans le bon sens et il dit quand tu vois par exemple comment il se conduit avec ses enfants la liberté qu'ils ont, comment ils le lien qu'il a avec sa fille. Le lien qu'il a avec son fils, le lien qu'il a avec sa maman, ses frères, ses nièces, c'est que de l'amour. Ta question est de nous avoir des choses. Nous avons des choses la couleur politique. Mais la couleur politique, c'est l'humanisme. Il croit en l'humain. Il croit que la démocratie, ce n'est pas en termes de nombre, mais c'est en termes de liberté d'expression. Tout le monde a le droit de s'exprimer. Ou la chose, mais avec l'inertie, tu dis oui, tu as le droit de dire ça, non, tu n'as pas le droit de dire ça. Sauf qu'il faut que ça se passe dans le respect le plus total. Donc c'est à la fois la démocratie et l'humanisme. Voilà ce qui caractérise Yidir dans sa vie de tous les jours. C'est pas un programme politique qu'on va appliquer si je suis élu. C'est tous les jours qu'il vit ça. C'est tous les jours dans sa vie de tous les jours, avec ses amis, avec les gens qu'il ne connaît pas, avec son public, avec sa fille, son fils, avec sa mère, sa soeur, avec tous les jours. Tous les jours, avec ses cousins, voilà la vie de Yidir. C'est l'humanisme. C'est l'humanisme, mais c'est la paix.
C'est la paix, et la paix, elle transparaît dans sa façon de parler. Mm-hmm. Même racialisé, jamais des sourds. Tu imagines la force, Il a traduit. Que ça serait un La plupart des Torah connaissent Smith, Monsieur Charles Navo, Brassens. La plupart des Torah sont Brassens. Voilà, c'est un chien qui est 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 un chien qui a fait toutes les traductions. Il a ramené tous les chants traditionnels. Alors, c'est qu'il se fait avec plusieurs chanteurs. Licia Navos, Smith, comment il s'appelle, Yveri Chinadina, Mohamed Wadi Hmad. مزيان رشيد يدير الى جميل دوينا نيرتي ديال ظلي لا ماشي سمحي رباح سي كون بلي دير سي كو لي تيكست مينس لو كانيتي شنا اي نوري بو شانتي مزيان رشيد مزيان رشيد يتوسن سي زيكي عاونا طاسا من ورا جمال الشير سامي الجزائري فكايسني ياكل مجاد حميد فكايسي وتزليت مزيان رشيد ايميستيفكا سعيغت انت لانت كراديو لانت دي لوندا سمحيا شو قدران دي تدين تنسندو
دي لوندا ثورة سيس من مزيان رشيد دي لا ساسام ثورة سيس من يدير ونوثني تواشلت مزيان رشيد وزرينا را المقموث دا رشيد 2015 تي رحم ربوي يروح ميس يوكن ادي يخدم ادي ديكلاري بليك فيفا سيمود يوكن نظر لي بيان سنة دوارير كل شد الحقيس امي بضن غاردين ان الناس السندو نيدير ذغا اننا سمحي كاكيا نيدير السندون مزيان رشيد ومن بعد يمد يكرك ني شوي اللي كروه ثوير غير سعيد يعلا سعيد ميسنا رشيد مزيان ثير حمر بوي يدير ينتقد الناس نكوزري غارة الناس نكيني شنو كان ميثكا اختي زلاتين نكيني غرغوري غير لاغ الخدمة نون تتوخدم ومن بعد الى يتي غيكتيفيي ثورة تروح على الانترنت تكشم على الاساس من عند تكشم اتولي صندوق يورا فلاس حامد شريات لا كنت مزيان رشيد دي سين اسمه وندينا الوغ كو زيكني حاشا اسم ني ديري قلان لو كان دا حرايمينا لو كان دي ون نديري اسنيني وثي قران ون الحب صندوق يجي غينو هاد نكي تيسولي نكي تيسوف غنرفرا لو كان ماشي دنيك وتوسنا راه فهم ضيد معنا نتا ينا يا سالا سمحتي يد الغلطان كوزري غارة ويحكي دا فاياقين إمي قلا يدر فهم ضيد تاقي كاني قلا دي تقسيط نسندو مزيان راشد يفكي يسر سدر سدى يضاس يفكي يسر مشاهو تتسكورت يفكي يس كلش وثقسي تاقي نسندو يحكو تدي يدير سيخسانة دي يحكو في تمغارين امك خدمنت تاقي ستيسن مزيان راشد داتي رحمة ربوية ولا انت ترحم ربي اذا انت تيك خدم لنا وكان شتن مزيان رشيد يبويد اينك ني قلان دوك خا من سن يخدمي تدا سفرو ومن بعد يفكايس باسكو يفورميت لي شوز اون كونتكست انا يفورميت لي شوز اون كونتكست باسكو لي لا جينيراسيون دي زاني 70 لي شانتر دي زاني 70 باسكو يي دي كونت يلا في لا ميوزيك كونت يلا في بابا ينوبا سي مونومونتال بابا ينوبا Olivier Tichonti, il a été la proposé. Tu penses que Miguel a proposé Yves Vainouba et Smithy Jamal Al-Abni et Smithy Slimani. Tu penses que mon ayant de l'argent, non. Il aurait proposé parce qu'il y a une chanson qui est faite. Il faut qu'il a prêté l'attiré sur les chenous Kweidi. L'essentiel, c'est de la chanson de Kweidi. Donc, nous avons acheté de Smith Sindou, Smith Debus Sindou. Je ne pense pas qu'il y ait un objectif mercantiliste derrière tout ça. C'est pas lucratif. Eh. 2015, Miss, bon, il m'a dit que Rachid Israël, à titre posthume, il m'a dit bon, l'année de l'humain derrière tout ça, mais pourquoi il n'a jamais rien réclamé. Après, monsieur, parce qu'il faut remettre les choses en contexte. Mm-hmm. Ce que tu viens de dire, monsieur, 150 ans après Jésus-Christ, il est dans le tâche de la guerre de Mitzvah, dans le cœur de Kismetia Khmoud, il se fait la chimère. Ouzrinera, Mzien Rachid. Mzien, avec Dinir, ou le Hardakti Dinir, Khatar, Nkini, la Kadja, Soumis, Athniar Hamar Pouidi, Sinisin, Mzien Rachid Dveva, c'est mon père spirituel. Nertij Haltikilt, Dntais, Fadon, Abhamla, Radio Yagi, Amekit Hamla Tura, Dnti, Ren, Sonia, Kigi, Isn Messa. والله ارثو هذا مزيان رشيد ديران سونيا يتحمد داكينين الراديو يتسنم تزريب بلي كتي ورقتينيس اللي دغوا دوتور دن كيتي تعميرن نغلا انت فاطي داير شحال هي كيف زي غير انت الدراد مين اللي خدمه كراديو تيسنات في ورقتين في ورقتين نغلك واغض اللي دغوض نعم توالاد نك شحال هي كيك ميت فاسيت مور الحمد لله طنطوطي السنيه الراوي السنيه وزران ولا شد بوغيدي ني غايد من لا نخدم دي راديو ماري يخدم تدويلت والله ما يشلع ميد بوت ورقت نين لي دوا دوتور اي تي ديفك ان كيني دن كاري سرسن انوا عشنا يدقي عدان انويك خدمني مسلاين انويك خدمني تيزلاتين شحال تيكلت اي ديفكا ايشنا ينادين يا سونيا ساكاد يعدي فلان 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 اظو حاثني داوي غلا ديسكوتيك اثني تعدي والله ما زريغ باللي دن تيس نيوران سناق اكني لاق الحال سيال تي بحير تاج جيكتا لو كان ماشي مزيان رشيد وستيلار نعم
Est-ce que tu peux témoigner, puisque c'est un milliard de Rachid, qu'est-ce qu'il pensait d'y dire? Ou dîner ou de n'hadrara ou la marie de نهضر في الخدمة نهضر في القديش غف سدويلين العمري ديني فلان ديريت نعرف فلان كا زرير دنتي سيف كان تمشاهو تنسكورت زرير دنتي سيف كان رسد درس دايضاس لا كنت سنة تبرح دو كابي بوينت كابي لانسيان تستافو ماشي مزيان رشيد تمشاهو تنسكورت C'est un chant ancien, c'est un poème ancien. Il l'a rapporté même lui dans le poème kabyle ancien. Il s'est dit poème kabyle ancien. Je pense pas que vous avez dit que c'est un poème de Mamri. C'est là que vous avez dit. Tu as dit que vous avez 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 dit Bien sûr, point de cabine. Et tu es là, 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 أثن السقسي أنا سقسي مجاهد حميد خطر تيزلاتين إيغورا مزيان رشيد مجاهد حميد يستخدم لا ميوزيك ياك إيوا كنا أنزار هذا بالكوت كاسكسي ياك واحد حاجة في كنا نهضر كيك واد إفكياس وإفكياس إكسترا كيف درنا كنا بلي غير ما كان مقبل تنسى ذاك وكذا سيف كان اها تاغوش الوكيتي شنان مي ماشي نس لي بارول باي اكسيتيرا مي بلام لو كان ماشي الوكيتي شنان بسيت تصور راسك دوينا واكيد النتيد النتيد ديال اه مي تخم لي زيكزون كان مي كنت كان قبل تي سانو فاتا ويلا تسمرا تروح ميكس لي زيكزون تو تاف بار اكزومبل دي دي غاغا اه شنو ماشي لي ناس اه معني ولا شو سينان كرا اي غار اخطا لي دي غاغا تشاوي ذاك النظام تشان نكوني داكين الا اذا سينما سينما تاعي انت سميت دي كوبرا قال لي شونسون ان سيكو لا تشانس مست ابني سيورا دي شونسون تاع اثن خدم موتي نوار موتي بلونا سميت تيني سي تاك لي بارول سميت نتا لي سي با سيك لي بارول لا سبرا ما هو لا تدر دز دار بعد دي غاغا صوتت على ذاك يا Je prends rien que le cas de Veve Nova. Elle sera jamais chantée dans 40 langues. Donc elle était disvenue à la Yidir. Donc on le sait qu'elle est zèle, on le sait qu'elle est prima. Voilà, c'est tout ce que je voulais dire parce qu'il y a des chanteurs qui ont fait pas mal de chansons extraordinaires, mais après, c'est qu'elle dit mon frère Dylan. Et encore, Baba Inouba, ta CD, c'est exceptionnel parce que, c'était un chanteur de Rahnera et il était en place de dernière minute sur une SD, il est chez la صغير غلص اكا وزغا خطر صغير لا فيرسيون عمر كوبي ذا غنية يشنات عمر كوبي معنى مارس السلاض ماشي ذا حملو نحملها راه عمر كوبي معنى مارس السلاض واكي ذا واكي جو بريفير لا فيرسيون يدير ذا الروح الروح يسيف كا يدير تيفيت نتوك اتكشمض كار تزلي داخل تزلي تني مور ذاك يهوي حمل انت راه مشطح حمل انت مغارن مقرن ديو تزلي تونت متاثرة خاطر دي يدير يصوضن يسوف غي تاكني لاق ايه اوفغ موا لا بورت سيرت Ah, tu vois, les années 70, je pense. C'est pas nouveau, Baba Inouba, c'est pas nouveau, it's not doing. Là, c'est Zik. Ça veut dire, il a fait le bout. David Jussi, le coup de Dominique Marge, Tichnel. Voilà, c'est ça, c'est les moyens. نوثني سمعنا سوفر موا لا بورت اللي انت داير داير دي 33 تورنسن يزورون دي اوماج لا شوطه كابيل خل من تفزيم تفلا لا فوتو لي لا فوتو دي 33 تور خل من تفزيم ديك شي نصرومي فوالا سي جوست
هكا كي تيدت لندا غن سين زعما سلامة سن يوتي سميس مينا دي ورقزني سميس يافا شنن تيزلي تاكي مس سنا شغل جودايزم كني استعبريت ننسن مسح استعرف استعرف ميف كان الروح بوداين في فينوفا خدمتي اكني لاق في كناس داغني يونود من نظام الى الغازي يشنات استعرفت الى والد توفيق وزاغا مسلم يس اطاس اطاس اتشنان الى يونو شينوات وسعي غارا اسميس لغاسيز اللي تخدمتي الى انجريك لي غريك لان امكيس قرا ديال سي دي الشينوايا كي شنات كان وحدس و تيخدم راه اضفتي شنات خطر يحمل يدير كاتيفاس هذا كاتيفاس دنتا ايتي شنان سكريكيس شنات داغن لي كاتالون شنات تغريف تاريفيت للمروك ولاد نتاث تعاود ساكن النظام مسعدات انتي دو مسعدات انتي دو سنقين يعني مسن لا تجميل تفلسيا فور بوي شنو سرا الجمات لورا باح هي لا باح الا قرتي دي شنو سري ذا لا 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 اها كان داز دنسل يا رب حاجة اكيد ناو نسكيت مخبلي كل هاري واشوا في كل يوم ربح يا ابني ساس طوفة من يزيرا هاس نسل يتيس شوال اها كان ام باشو تاغوش اين في هوان سيسبح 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 انشتا انشتا قادة اثن صالة يتاغشتي ولا شو غايلي فما عليش اكنش قاقش التامن تسي مريكان ولا تصبح لا تسلم ان تصبح تصبح امسي لي وقت اذا جيكتير شوة دي برودوي اسمي ترامب نعم كدر تاغشتي أكين شجاع غطي جن هاواي تيو في سهلون تيني قوجدن ملا ما تشيك مش شوات كنا كيجن ولا شو غاليف اه هكين مرانتا يا بابا عجا يا سيسو عطسنا ذات ريت كاكين يا ازي اسمي اسمي العيا أي خارينو؟ هيا الخير نولوها فوكني ما طوال النهاية فوكني ما طوال النهاية يا تجرى الحلولوها تسيام دفري والنا تسيام دفري والنا يوثدو بحري لهنا يزوز نولا والنا يا الخير وخارتك يا سوخا ما ونتسيغ دزر المهي ونتسيغ دزر المهي النار ويتحزغ سيل سي وتفلي تزال المهي تفلي تزال المهي أن فرحي باب أنت مغا وين مش راحي سهل معي يا الخير نور ثاني يسلي غيل يا طرق أقغر سما وفلا عرتما وفلا يسلي غير لوفان يو
قيل ذي الحرام قيل ذي الحرام عطسا نود موال النهي أسني ثمر للنهي هيا الخير نور هيا الخير نور زيك قرني سرسو حدا ذا فضيس يطفي ثمي سرف دي ثمي سوقي لك تشيني غري يطفنا فضيس يسرس يدير ان شاء الله سقني مسمي الملك ان شاء الله هات انا تتارون ذا قيني ذي فيسبوك باللي تخدم ذا ستي زليت تجميد وزري غارة وزري غارة ماذا قلا إلا ويقين غلا تن يرد قمتنا جمال سيمون غيال يند باللي تخدم ذا تجميلتي يدير خدم ذا ستي زليت وزري غرا ما قلا تهقاد نازم هذا ضغطي تشنوث تا وانا نو نو شكو باس لوران هيك هيك ما تيد سوف غاد صح شتي وسان بيجات خنقكو ها تان ميرت غف تزلي تاقيني غفا يقيني يركد نيض ماشا تصيد مازال اللي وكنا نكفو تيم ليلي سنا غدا شو نظام نزم ما غدر نوم في يدير هاتي يرحم ربوي ما تشين كرا زمان تيدنا نو بسك ماشي الحريز ماشي الحريز ما تي دابا بس سيدي فيك اي ني ديقار سون بوان دو في que 97, 98 techniques, il y avait beaucoup de polémiques. Il passait, je vais dire des choses, mais c'est trop tôt. Vraiment, sérieux, nous sommes sérieux. À partir de vous, Tirmit, il y a des gens qui nous disent. يوز تيكلت عرضت تدر دقى راديو نيميديا تيكلت نزوره في عدات نورمال لا نخدم اس بيبليسيتي يلقى لا نيويورك هير كليه تيكلت سنات عرضت تدي وكنا نمسلاي غف لا بوليميكا كي جوستومون غف يكوين كي يقدرون ينادى سونيا اود استقسين قبل شقعيثني باغ ايميل وهما ناسم يدير ادي سوثرا هذا شقع استقسيين هذا شقلا شقع غاس استقسيين عشرة تتريوين شفي غمسا يكسي ثلاثة ديك سنت يناد سيدي وفغي غارة ايه فغي غاكي تسقسيغ ما يقلا ينوم يخدم كنيا ناغ امير نيكانا خطر سوا الناس شاب يدير وسني غتصل هدور دقوان ثلاثة إستقسين النيق اللي تعرض غتني الدفاع غتعرض الدفاع لي ميل النيق وكان تدزرسا يند إستقسين نجي حوج غرا يثني تسقسيط خطر وزي غا مقلا ذا لا بوليميكي قوقاد نا غيستحا نا غيفغارا اديني غينوس نهوارا غفو دافو غفو دافو غف بوليتيك غف الشغر اكاكي اكس فقي بوتفليقة الشغر انت دايت مقلا تروح نرذين الشغر هكا تيدي يعني نجي قدر ان ياخد ديك سكواسن اني نزوج الاف ام بعد ديمي دي بدار تدويلت نلا نتقصير نهضر نورمال نكدا شو حسب غيماني وحرشاخ فغيغ ادس دسدو غي سقسيين ني دينا ني عصورا ميقلا عروسا وضاق لاغ السريد ويزميرارا اد يرول استيد فكا نتسا فكا غز كان سقسي مزوارو الى غا كروش يجايي اكني ان بلان ايميسيون اي غير خطر ينادو تسقسات ثاقي تضرات دون 2010 زوج الاف واحد ما قلصان بيان كان دينا شقارت لكستيو عليكيان ينام تيكيان غورت متحوج غارك سيسن كميني دي لاميسيون تحط ما كنيا سيكم سيسن بصح دانا زور نكينا رغوري دانا زور اي نيكشنو اك نيكشنو يكزمرا ديني ادي مسلاي نغلا لا تتحرشون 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 لا تتحر
Je suis un peu plus de temps. Je pense que c'est une question. Mais c'est présent pour lui, je pense. Après, on dirait que c'est un peu de confiance. Il y a trois ans de cela. Il y a des gens qui ont été en train de se faire.
اي غار اي ميلا وين يزمر نيدي نشوري دينا كاكي كي نقول لا غوت غلي يا رسانو اي غار خاطر ما قال تغلي غار دينا يتسمى تغر من غيق لا سيفيليزاسيون ني مازيغن اكن مثل ارا يغلي نسانو انو ذا الفيري وذا خون زرارا انو الدين ذا شو فهم دي زليتك Moi, je pense que mais je pense que c'est pour faire le lien avec ce sonnier. Mais je pense que tu ne laisses pas la couture. C'est un hommage que je te rends parce que des fois, je suis les émissions entre demain. Mais je pense que tu casses beaucoup de tabous et c'est tout à ton honneur. Parce que des fois, selon le sujet de Sawer, c'est pas évident. D'abord, parce que c'est une femme, parce que t'as revêtu, parce que les gens aiment discipline. Et il n'y a pas que les femmes qui interviennent, il y a aussi des hommes qui interviennent. Bon, c'est cadré comme sujet, mais c'est des sujets tabous dont on ne peut pas parler comme ça à la radio. Je pense que tu as tout le mérite à son niveau. Chez nous, il y a des choses qu'on ne dit pas. Maintenant, si on ne les dit pas, أرن داويل جروحني. بصح. هكا. بصح. وي. سي دي سوجي دو سوسيتي، سي دي سوجي تابو. قرح. سي لي فام كي سوفر، تي دون لا بارول لا توت سي فام كي سوفر، كي نبان با، إلى لاج، إل بو سرو ماريي، مي يا لا فامي، دي لا كونترانت دو فامي، لا كونترانت دو لا بيل فامي، لا كونترانت بوين، إي تي لور دون لا بارول، جو بونس سي تان إكزارسيزم. Pour ces femmes-là, تقبيلي تدينا نكا غرغور ناغ يا دي شوز كون نو دي با وي كي سا قرزان كي سا قادوني سايت مانجلاد قرز سنيك ناح الدوري دين ستو ديريا نعم كي قيد القبيل سا كي نو ديفينيسيان دواس ديفينير القبيل سي كم سا سنيك ناح الدوري دين ما بانس كي نو كني القبيل اتنسيون نو كني القبيل نعم ثنمر إيه اللي مرد يغال يدير يرحم ربوي يوعر يديني غا يرحم ربوي تزري ذا مكني دينا سليم سلينا ماد حميدة يرحم ربوي ماد يدير مازال يدر لو كان أد يغال ذا شهر السيني ماد نزور ذي تسعديث شهر السيني أرنوية نغد لشي اللي بغيت خدمات أبو فلو كان اليوم على أقل السبحة كيف تسلو جيماجي باب اللي جيبوس جاريب با فريمون أيا ترسيب اللي جيبوس نعم شكو كافي أم فلس دانك شام ديني لي كابيل ne se rendent pas compte encore de ce qu'il vient de perdre avec Moutakil Hizir. Les indices, je ne me rendais pas compte parce que même Kanisler, j'étais choquée. Voilà, j'espère que son œuvre a une grande mire que l'on a mis à la vie qui m'a fait. Mais ça, je pense que c'est une mouta qui m'a fait.
مزيان بلال مزيان بلال مزيان يخلى لك طرق لا غمكني دنيا غزك دي لهنا دي ليدنا مجاد حميد ولاد نتسوز العمريس إلا وشو راضي لنو سليم مصوض الغوري ايوا تخافي زري غنده توري تخلف فندي تزقى توري تخلف زقاد تخافي زقاد سنغت تخافي سنغت توري تخلف تسمع دي لافا تدوات الحسن مزني دي الكرة توري تخلف سمحية دي الكرة ثاني مثلا دسا ولا ما تصب ضد فرقت يعني ما تصب ما تصب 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 الحسن ايه تصب وبعد توري في سولاس ايه وبعد تكلم لك السعر أبن حسن خالي تنتي ولي أن حكو حس كان بنا صح الميت ولي سقارها لي ماشي خدمة جاراتي نعم جاراتي بيت درابا شوها مساكي دي قرابة شضر رسميت قربة ضلش دوارة ديو كانت يولا نولي كن الخوفي وكذا بنا صح سخوخ راضة نعم كن كذا ذا شبه سينا شيء وكذا ناسا كان أروبد جرجرت كتب بقى مسك الراديو بس ناثان سوا دوارش يحضر كنا أتحسي صار استيدة تمر ثم يغرد ثم يغرد سليم سقرن لحد الحوسي خوي ثم تقول رحت تدور الراديو لا لا خطر من الخوف أما لا تدور الراديو تبروفي تيما كل قرب يطردون تبغت كني يحتيني يمنيك استيدة ما تضرب ما تهضر ديدي راه تيرحم ربوتك وخروض انك شفيقتي كل كم زور تهضر يدس ترقي غير شفيد سيدي اني غاس السنه دور زرا دل وحشنا اي غير خطر مقر تيرحم ربوي مقر دي الشانيس مقر دي جسميس مقر دي سيكليس دي كلش شفي غاز دي فافينو فاسعي ستيس قوسن دي العمري ويمد فاخ سيزيك سلغاس محسيس غاس حملاخ يبوض دواس ذي نفقينو ذي راديو وزيغان سارس فدوغ اكا قيت ترقيقي وني غا سمحي يسعي لدخاك مي الما مي لاز ذنتا يدينا نسرح حسبي ماني مقلا غنتس القهوة ولاش دينا يرى تزر لا سمبليسيتي نلعب او دابا كنت تتاقيا سونيا نعم كيني الشيخ يا يا نار جدا مش سقرنا يا يا نعم يا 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 ستي ذي ثقاقان ستي اه روح كن يا يا شنو يا دابا بينو با ومن بعد تقصد دابا بينو با هذا واغز اليوم ايه وانت مرا شو هذا واغز اليوم صح بس كيني جو بونسي كيني ديرا كذا واغز اليوم بسم الله واش طاح زي ميتو قاضى ضتي الدوايا خرب تولد لي ماش كيما ايدي فضا عطا من سيسي قارنا فتا ما سيادني مش انت سيسا مشي هذا الدوايا ترى ستون قضية تسافة كده ستون الجيران ما قلت سالي بتسم السينا ذي الجيران امر لبغيان زي كني اقول لا ديك زمن يركل لي ويقي كنا درسات يعني لو كان اتسود شوط قرأي تدخل ذاكو بولا تدخل ذاكو ماني ذي النادة صح زي كني تسفت قربة طسرت يني ثورة ثورة يبدل نير كل دي فضان نير كل اللي يبدل الناس لهم زيكني كيف هكاك ما عندنا ربحي كما لكن لأن يتسم السيقنا ما عليش اه كان بوي زين صحت اسمي بوي مي خوكني شرايا غارة شكرا سابون تسابون بوحتسر انا ايك جينا ربح ده شا السينيض يا سابون مولاش يكون مولاش يكون خلو ولا شاب دو تسابس نعم ايه ترى واحدة شاديني بلانش اه كان بيت بلانش ام يقار ايه ترى واحدة شاديني ضي يدير
دا شو السنه دار مي قدر صوره مي روح استقرض اوي بوين اوي ديال الناس ندسه لا مي جو بونس كي جو بونس كي با يا بوكو دو شوز سي سي سينيرال مي مي جو بونس كو جو بونس كي اون ايتي ا ليز جو لي ديزي تو جو بوفي تو لي دير اون سان سا باس نهضر تاس مي كي جا سان سي تو راني كشم ديال فيكسيون هادي كي دو كونيت دو لي دير تي سام سي سي قالو لنا سارشني تي تايرين دو لوني سايت ما قلت خلاص ماشي كوز كبشه نقولي واك مطلع لكن كاين بوما دي قولي وايش تي فوا Il connaît du rôle naturellement aussi les requins, c'est comme ça que je l'appelle, naturellement, c'est tout. هكا نكوني هذا سنين سكون فوزي سلويس وصروح دارا تفضل كان إيديس مازال أيني دار دجيض أجروج ذور نفنو أجروج ونتفكا أنكمل دقفري دي اختي زلاتيني خسانز كان أذيليت ونتعمي دارا أذي غبو يسميك ونتعمي دارا أتنصد نعتنس لفاتيك وقلي كل ذي تشيني ذي ثري يريثرن نفيت شنيض ومثارة جميلت ثان ميرث نون ثان ميرث إميت كام يدناغ آتي دنك فون سيوث تزليت سيت فيفتيس نزوج لاف وتلتاش زيارة أران فود إيدير آدس نينيا أرجو ياغ أولاد نكوني أديس واس أنا النرغوري